كابز منفس زكي وطنا هاليلويا هاليلويا لومي نعخات راي دلي متي لخو هاليلويا منفس كادلي متي كبر كادلي متي اتمنتاي ابقى المقص كان حقوت صقابالو هاليلويا ملسلو قطار زفتح توز ملس حمام زفوس ملسلو بقدمي خايك زيابير ملسلو كايك زيابير نتات دليك نفسي ملسلو هاليلويا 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 ملسلو كايك زيابير بيتروس حمشاي معرف كبتصي حمشاي تايبل أتمن إسيكم أنتم زعابيهم تجزؤهم أملاخ نعبيات معاتهم نتحطات كنت أجاي هبومي أمه كلها خدكم نحد حدكم ما أنتي تجزؤون بتحتنا تعطوا دقين بيجيزون نسو العلم أنتي كبلكم أبتحت تاتسنعت إيد أملاخ تحت بلو نسو يحاليلكم يمون كل حاليتكم أو أودعوا ويبل نسو يحاليلكم يمو حاليل كله حاليتكم ناو أودعوا هاليلويا ملسلو ويكسيابير حواتي زرق نقر والحنتي يلن كرسوس دلينا متينا يتكاب تنفاسنا زقرب كرسوس ودا أملاخ هاليلويا هاليلويا سبات نقرات كخردو الكازي كله كرسوس كردا أزغ إلى منقونا كله زفتقرة كله زغئل نقط عطمتي هي وزقبر هاليلويا ملسلوكا يسوس ملسلوكا يسوس هاليلويا هاليلويا مسهلي نقري ودي خاك زيابير تصادق فرادي خاك زيابير هاليلويا هاليلويا لومي حنتي نعخا دليل لخو هاليلويا قص كادليل لخو هاليلويا قص كادليل لخو منفس قدوس هاليلويا ملسلو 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 عبكن ميقتك ملسلو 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 عبكن ميقتك ملسلو فوسلو فوسلو فوسلو
وكان سيف حبني تخونني
تحفرني وقتا سيف حبني تخونني نسخة دراي تحشني توكي لك زي تحفرني وقتا سيف حبني تخونني حليمة زعف قويك أخلاقي نسخيخا بيجي خادر فريخا يا بالليل يسوس بزيكاخا يا بالليل يسوس بزيكاخا حليمة زعف قويك أخلاقي نسخيخا بيجي خادر فريخا يا بالليل يسوس بزيكاخا يا بالليل يسوس بزيكاخا نسخة دراي تحشني توكي لك زي تحفرني وقتا سيف حمني تخونني أطلقي دراي تحشني توكي لك زي تحفرني وقتا سيف حمني تخونني حليمة زعف قويك أطلقي نسخيخا بين الخليق فريخا يا بالليل يسوس بزيكاخا يا بالليل يسوس بزيكاخا نسخة دراي تحشني توكي لك زي تحفرني وقتا سيف حمني تخونني يسوسي دراي تحشني توكي لك زي تحفرني وقتا سيف حمني تخونني عارفنا بالبقاخا زليان يقولوا ركب بخا زلياني انت لو مدري زلياني عارفنا بالبقاخا زليان يقولوا ركب بخا كلهم كفكني انت لو مدري زلياني انت لو مدري زلياني نسخة دراي تحشني توكي لك زي تحفرني وقتا سيف حمني تخونني يسوسي دراي تحشني توكي لك زي تحفرني وقتا سيف حمني تخونني عارفنا بالبقاخا زليان يقولوا ركب بخا كلهم كفكني انت لو مدري زلياني انت لو مدري زلياني عارفنا بالبقاخا زليان يقولوا ركب بخا كلهم كفكني انت لو مدري زلياني انت لو مدري زلياني يسوسي دراي تحشني توكي لك زي تحفرني وقتا سيف حمني تخونني أطلقي دراي تحشني توكي لك زي تحفرني وقتا سيف حمني تخونني أملاخيها مزمار بالكامل بلويها عبقى توكل زحفة ميرا يموت خسارة كاتو يلبون ست سعرة نسخة دراي تحشني توكلك زي تحفرني وطال سيف حمني تخونني يا هاليلويا يسوع دراي تحشني توكلك
تحفرني وانت سيف حبني تخونني عبيخا عبي كابتن قمتون لالي عبيخا عبيخا عبي كابتن قمتون لالي بغولة تاتنا عيتك مت بغولة تاتنا عيتك مت عبيخا عبيخا عبي كابتن قمتون لالي عبيخا عبيخا عبي كابتن قمتون لالي بنقراتنا عيتك مت بنقراتنا عيتك مت عبيخا عبيخا عبي كابتن قمتون لالي عبيخا عبيخا عبي كابتن قمتون لالي حيان حيان أبسمنات ملو حيان እግዚአብሔር حيان قلول قلول أبسمنات ملو قلول እግዚአብሔር قلول سلطون سلطون أبسمنات ملو سلطون እግዚአብሔር سلطون عبي عبي أبسمنات ملو عبي እግዚአብሔር عبي كنبلو زحالفنايو كندي كنبلو زساقفانا كندي كنبلو زحالفنايو كندي كنبلو زساقفانا كندي كنبلو زحالفنايو كندي كنبلو زساقفانا زمان عبي لومي عبي نزل ألم نسخة عبي
ዘመናት ምሉ ሓያል እግዚአብሔር ሓያል ግኑን ኣብ ዘመናት ምሉ ግኑን እግዚአብሔር ግኑን ስልጡን ኣብ ዘመናት ምሉ ስልጡን እግዚአብሔር ስልጡን ዘመናት ምሉ ሓያል እግዚአብሔር ሓያል ግኑን ኣብ ዘመናት ምሉ ግኑን እግዚአብሔር ግኑን ስልጡን ኣብ ዘመናት ምሉ ስልጡን እግዚአብሔር ስልጡን ዓብይ ኣብ ዘመናት ምሉ ዓብይ እግዚአብሔር Come on.
ዘመናት ምሉእ ሓያል እግዚአብሔር ሓያል ስልጡን ስልጡን ኣብ ዘመናት ምሉእ ስልጡን እግዚአብሔር ስልጡን ግኑን ግኑን ኣብ ዘመናት ምሉእ ግኑን እግዚአብሔር ግኑን ሓያል ሓያል ኣብ ዘመናት ምሉእ ሓያል እግዚአብሔር ሓያል ከምልኾይ ነቲ ዓብዪ ጎይታ ከምልኾይ ብፍጹም ዘይርታ ከምልኾይ ነዳኽቲ ዝነዓቕዎ ከምልኾይ ነቲ ርእሲ ምእዝን ከምልኾይ ነቲ ዓብዪ ጎይታ ከምልኾይ ብፍጹም ዘይርታ ከምልኾይ ነዳኽቲ ዝነዓቕዎ ከምልኾይ ነቲ ርእሲ ምእዝን እግዚአብሔር ሓያል ስልጡን ስልጡን ኣብ ዘመናት ምሉእ ስልጡን እግዚአብሔር ግኑን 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 ኣብ ዘመናት ምሉእ ግኑን እግዚአብሔር ግኑን ዓብዪ ኣብ ዘመናት ምሉእ ዓብዪ እግዚአብሔር ኣብ ዘመናት ምሉእ ሓያል እግዚአብሔር ሓያል ስልጡን ስልጡን ኣብ ዘመናት ምሉእ ስልጡን እግዚአብሔር ስልጡን ግኑን ግኑን ኣብ ዘመናት ምሉእ ግኑን እግዚአብሔር አሜን። እግዚአብሔር ኣብ ዘመናት ሙሉእ ዓብዩ ሃሌሉያ። ከም ጎይታ ዝበለ የለን ንሕና ነምልኾ ኣምላኽ ግእዝ ዳጎን ዘይኮነ ዝርኢ ዝሰምዕ ዝምልስ ኣቦ ሃሌሉያ።
سمكا عبيمو سمكا جنون يكون هاليلويا هاليلويا أب إسياس حدا مراب كان ببي إكزابير سي أنا إيبل كالي يلبون بجاكاي أملاخ يلبون كمبرات صحايك سامعراب بجاكاي كالي كم زي البون أنت كتفلتوس كيف لت كان إقوى أعطوكوها أنا إكزابيري كالي كتو يلبون برهان جبر سلمات كافتر حان جبر معدم ما أفتر إذا كله زجبر أنا إكزابير إيه أتم سمعت قبل علي أن تبطبو دبنات كات صدق يزنبو مدريت عنده مهم مدحان يفريو صدقونا أحبيرا تبقون إذا زفتركو أنا إكزابير أملاخي أمين أملاخنا هياوي كل زجبر أبو يزلنا أمين كل زخر أملاخ يزلنا لعل situation he is above our God هاليلويا لعل كل نملخ أملاخين هاليلويا اسكان دقيق فترتي الزارب أتاك زيابير مني كما خيلنا كنز مرينا هاليلويا هاليلويا دقيق فترتي الزارب أتاك زابيرسي منيو كماها اسكان دقيق فترتي مسكر أتاك زابيرسي منيو كماها اسكان دقيق فترتي الزارب أتاك زابيرسي منيو كماها اسكان دقيق فترتي مسكر أتاك زابيرسي منو كماها اسكان دقيق فترتي زارب عتاب جابيرسي منو كماها كله تقربو عتاب السخاص عبيم وخانكا اكزابير كله تقربو عتاب السخاص عبيم وخانكا اكزابير يبقى مسالب الكون إكزابير يبقى مسالب الكون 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 اسكان دقيق فترتي مسكر أتاك زابيرسي منيو كماها اسكان دقيق فترتي زارب أتاك زابيرسي منيو كماها اسكان دقيق فترتي مسكر أتاك زابيرسي منيو كماها اسكان دقيق فترتي زارب أتاك زابيرسي منيو كماها كله تقربو عتاني السخاص عليم وخانكا إكزابير كله تقربو عتاني السخاص عليم وخانكا إكزابير يبقى مسالب الكون إكزابير يبقى مسالب الكون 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 مسالب انت ملغوها معز
معاستك فلوي إبكيها بدنينو نعمس بلا عدش مخانك يدن قلك سوا سوسو فطريتات كله يقاني الكا لسنا بلو أهران معمو بحر ملآت عبيد كاقرت يتزاربو كل يتدربو أتاني الزغاز عبيب مخانك እግዚአብሔር كل يتدربو أتاني الزغاز عبيب مخانك እግዚአብሔር የብልካ መሳል ብልካ እግዚአብሔር የብልካ መሳል ብልካን መሳል ብልካን መሳል ብልካን መሳል የብሉ አሰማይ ምድር የብሉ መሳል ብልካን መሳል ብልካን መሳል ብልካን መሳል ብልካን መሳል ብልካን መሳል ብልካን አላፍ ቅዱሳን እተምለኹኻ معاستك بلوي كويخا አላፍ ቅዱሳን እተምለኹኻ معاستك بلوي كويخا زوساوسو ፍጥረታት ኩሎ ይቃኒልካ ለስና በሎ أهران معمو بحر تبعتو عبيدك قلت كيتزاربو اسكا زنغير بدأتي زارب عطا እግዚአብሔር سي منيو كما اسكا ندخيل بدأتي مسل عطا እግዚአብሔር سي منيو كما كل يتلنيخو أتان الزخار عبيب مخانك እግዚአብሔር كل يتلنيخو أتان الزخار عبيب مخانك እግዚአብሔር የብልካ መሳል ብልካን እግዚአብሔር የብልካ መሳል ብልካን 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 زلعلم فديرو زلعلم تنبر عينا يا أملاخيو أنا اللي أزرين عامتات زمنات كناكي تغصر كاب زلعلم أملاخ እግዚአብሔርها يلا بقدرها يلا بقدرها بينها ترايها زلعلم تنبر يلا بقدرها بينها ترايها زلعلم تنبر زلعلم فتيرو زلعلم تنبر عينا يا أملاخيو على اللي زبير عادتات زمنات كناكي تغطر كاب زلعلم أملاخ እግዚአብሔርها يلا هاليلويا بينها ترايها زلعلم تنبر يلا بقدرها بينها ترايها زلعلم تنبر እግዚአብሔርها ጥንት አምላኽها ካብ መጀመርታ ቀዳማይ ዳሕራይ አልፋን ኦሜጋ ንጉስ ነገስታት ናዩና አንበሳ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ዓርጎይታ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ከምጥንቲ ኣድርሲ ኣምላኽ ኢኻ
جمرتا قدامي دحران ألفان أوميجا نقوس نجستا نايونا مسا يسوع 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 كشف شراب هاليلويا تقبرو ببلحة أسرحو ورقين برور اليوم تمسو تهلوا كلكم كمام يوم عمرو الهلامين عيسلو اليوم كسو هيتغلون يوم كلكم كتيوم قنش اليوم بدحنا يرخبو عفو توكلو كلكم كتيوم قنش اليوم بدحنا يرخبو عملت يعزب يسبيع تقبرو ببلحة سرحو ورقين برور اليوم تحسو تهلوا كلكم كمام عمرو الهلامين عيسو اليوم كسو هيتغلون يوم كلكم كتيوم قنش اليوم بدحنا يرخبو عفو توكلو كلكم كتيوم قنش الدنيا بدحنا يرهبو عمو توكلو حتى انتي أملاخيخا عم جمرتا قدامي دحران ألفان أوميجا نقوس نجستا نايودا مسا يسوع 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 عم جمرتا قدامي دحران ألفان أوميجا نقوس نجستا نايودا مسا هاليلويا يسوع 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 يتطوع به يملك سمو عالسماي هدي يسوس كويتايو يتطوع به يملك سمو عالسماي هدي يتطوع هاليلويا يتطوع به يملك سمو عالسماي هدي يسوس كويتايو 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 يتطوع به يملك سمو عالسماي هدي يسوس كويتايو يتطوع به يملك سمو عالسماي هدي يسوس كويتايو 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 يتطوع به يملك سمو عالسماي هدي يسوس كويتايو يتطوع به يملك سمو عالسماي هدي يسوس كويتايو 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 يسوس كويتايو يسوس كويتايو يسوس كويتايو يسوس كويتايو
አንበሳ ኢየሱስ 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 ሃሌሉያ ኢየሱስ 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 حطيت يا أملاك كامل جمرتا قدامي نحرار ألفا أوميغا نقوس نقستار نيون أنبسا ኢየሱስ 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 የብልካን ተወዳዳር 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 የብልካን ተመሳሳይ የብልካን ተመሳሳይ የብልካን ተመሳሳይ የብልካን ተወዳዳሪ የብልካን ተወዳዳሪ የብልካን ተመሳሳይ የብልካን ተመሳሳይ የብልካን ተወዳዳሪ የብልካን ተመሳሳይ የብልካን ተመሳሳይ የብልካን ተመሳሳይ የብልካን ተወዳዳሪ የብልካን ተወዳዳሪ የብልካን ተወዳዳሪ የብልካን ተመሳሳይ የብልካን ተመሳሳይ የብልካን ተመሳሳይ የብልካን ተወዳዳሪ የብልካን የብልካን ተመሳሳይ የብልካን ተመሳሳይ የብልካን ተወዳዳሪ የብልካን ተወዳዳሪ የብልካን ተመሳሳይ የብልካን ተመሳሳይ ተመስገን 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 ተባረክ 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 لعلبا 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 تمسكن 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 تبارك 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 لعلبا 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 تمسكنك عملتلو كنيها تمسكنك عملتلو كنيها كبارك عملتلو كنيها كبارك عملتلو كنيها تمسكن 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 تبارك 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 لعلبا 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 تمسكنك عملتلو هاليلويا يتقوى عباد يملك سمو عب سماي مدرين يسوس والتايو يتقوى عباد يملك سمو عب سماي مدرين يسوس والتايو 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 يسوس والتايو يسوس والتايو ربينو والتايو هاليلويا قويتا زمسلو يلا نسوس قويتا قويتوت أملاها مالتي نقص نقصات هاليلويا يلا نزقبهم زيقاها مسكاناي كيوسد يلا نزقبهم زيقاها
ጌታ ይባርክ። እግዚአብሔር አምላክና አስተመስገነ ይሁን። ከመ ይውዕልኩም አቅላስያ በቀዳይዳን ሓውና ከመዓላትኩም አቅላስያ ይልና ብርግጽ እቲ ሓቀኛ ስምና ንሱ ተፀዊዕና ዝወፃና ክብርና አምላክና ይሁን። መጽሐፍ ቅዱስና ሓደ ክፍሊ ከነብብ እሞ ከምዚ ይብል ካብ ስኮት ነቂሎም ኣብ ኤታም ኣብ ወሰን በረኻ ዓረፉ
ليتن معالتن من تخجو عزو እግዚአብሔር ድማ بمعالت መንገዲ ክመርሖም በአንድ ደበና ብለይቲ ኸኣ ከብርሃሎም በአንድ ሓዊ ቀቅድሚኦም ይኸይድ ነበረ እቲ አንድ ደበና بمعالቲ እቲ አንድ ሓዊ ኸኣ ብለይቲ ኣብ ቅድሚቶም ህዝቢ ኣይተፈልየን ይብለና እዚ ንፈልጦ ኢና ኩላህና ደቂ እስራኤል ካብ ግብፂ ምስ ወፁ እቲ ኣወፃፅኦም ከዓ ቀሊል ኣይነበረ እግዚአብሔር ብርትዕቲ ይቅልጽም ከምቲ መጽሓፍ ቅዱስ ብሎ ብዝርግሕ ድርጊት ከዓ ምሰውፅኦም ሽዑ ኣብ ቅድሚኦም ዝነበረ ኣጻም በረኻ ምድረ በዳ ድማ ዘይፈልጥዎ ኩነታት ዘይፈልጥዎ ቦታ ከኣኒ እግዚአብሔር ክመርሖም እንከሎ ምናልባት ደቂ እስራኤል ምድሪ ጎሸን ግብፂ ከባቢኡ ይፈልጥዎ ኾኑ እቲ ብድሕሪኦም ተገቲሩ ዘሎ ድሕሪ ሕጂ ዝኸድዎ መዓልታት ግና ዘይፈልጥዎ እዮም ነይሮም እቲ ጥበበኛ እግዚአብሔር ግና በቀትሪ በአንድ ሓዊ በአንድ ደበና ብለይቲ ኸኣ በአንድ ሓዊ ምስኦም ክኸውን እንደገና ኪዳኑን ተስፉን ምሳታቶም ኣሐዲስሎም ከምኡ ኸኢሉ እቲ አንድ ደበና በመዓልቲ እቲ አንድ ሓዊ ኸኣ ብለይቲ ስለዚ በመዓልቲ ዝገጥሞም ብዙሕ ነገር ክኸውን ይኽእል እዩ እስራኤላውያን ነቲ ድሕሪ ሕጂ ዝኸድዎ መንገዲ ኣይፈልጥዎን እዮም ብኣ ኸይዱ ዝፈልጥ መንገዲ ዝሕብር የብሎምን ካብ ማእከሎም በይኑ ከምቲ ኣብ ካልእ ጽሑፍ ዝብሎ በይኑ እግዚአብሔር መርሖም ካልእ ጓና ኣምላኽ ድማ ኣብ ማእከሎም ኣይነበረን እቲ ዓብዪ እቲ ብርቱዕ እግዚአብሔር ንህዝቡ ከምዚ ይገብረሉ ክብሩ ንስሙ ይኹን ኣምላኽ ድማ ነዚ ማሕበር እዚ ከዓ ከምኡ እዩ ነዛ ብደሙ ዘጥረያ ማሕበሩ ኣቅላስያ ተፀዊዓ ዝወፀት ኤክሌሻ ከዓ ኣምላኽ ሕጂ እውን ኪዳኑ ከምኡ እዩ ብዙሕ ናይ መዓልቲ መንገድታት ሓሊፍና ኢና እግዚአብሔር ኩሉ ሰዓት ምሳና እዩ ብዙሕ ናይ ለይቲ መዓልታት ከዓ ሓሊፍና ኢና እግዚአብሔር ሕጂ እውን ምሳና እዩ ስለዚ ህዝብና ልብና በዚ ክብርቲ ይግብኦ ክብርና ኣምላኽና ይኹን ደጊመ እንኳዕ ደሓን መጻኹም ናብ ቤት እግዚአብሔር ኩሉ ሰዓት ከሐጉሰናን ደስ ከብለናን ዘለዎ ድማ ኣብዚ ቦታ እዚ እቲ ሓቀኛን ህያውን እግዚአብሔር ኢና ነምልኾ ማለት እዩ እቲ ሓቀኛን ህያውን እግዚአብሔር ዝማእከሉ ጉባኤ ስለ ዝኾነ ክብሪ ንስሙ ይኹን ኣጋይሽ እንተሕዳ ሃሊኹምና ንመጀመርያ ግዜ ናብዚ ቦታ ዝመጻኹም ሰላም ክንብለኩም
ኣብዚ ቦታ እዚ ልክዕ ሰዓት 1 ፈረቓን ዝጅምር ናይ ኣምልኾ መደብ ኣለና ከምኡ ድማ ኣብ ስፈርድ ድማ ሰዓት 10 ፈረቓን ቀዳም ኩሉ ሰዕ ናይ ኣምልኾ መደብ ኣለና እቲ ናይ ኣባይቲ መደባትና ኩሉ ኣብ ዘለዎ እዩ ዘሎ ዳርጋ ሎሚ ኣብ ኩለን ከባቢታት እዩ ዘለና ብዘይካ ሓሙስ ዳርጋ ኩለን መዓልታት ናይ ኣባይቲ ኣገልግሎት ኣለና ስለዚ ኣብ ተፈላለየ ቦታ ብምኽንያት መዓልቲ ዘይምጥዓዓም እንድሕር ደኣኒ ዘይትሳተፉ ሃሊኹም ኣብዘን ሰሙናት እዚኣተን ኣብ ዝደለኹምዎ ቦታ ኣብ ዝደለኹምዎ ክትሳተፉ ይከኣል እዩ ማለት ሸውዓተ ሰሙን ሙሉእ ኣሎ ከምኡ ድማ ብጾምን ጸሎትን ውዒልና ድማኒ ብጸሎት ኣብዚ ቦታ እዚ ከዓ ንራኸበሉ መዓልቲ ከዓኒ ሓሙስ ኩሉ ሰዕ ሰዓት 5 ፈረቓን እዩ ማለት እዩ ናይ መንእሰያት መደብ ቀዳም ሰዓት 6 ፈረቓን ኩሉ ሰዕ ከምኡ ኣብዚ ቦታ እዚ ኣሎ ምናልባት ቀዳም ኣብዚ ፓርክ ምግባር
كما كان يقوم كبرنا عملقنا يكون يسوع كريستوس تمالن لو من زلالم السهياوي እግዚአብሔር ድማ ዛማዓልት እዚያ እንደገና ስለዝሃበና ንስሙ ነኽብረሉ ንስሙ እንመነሉ ንስሙ እንደለሉ አምላክ መስገን ካው ድማ መድሓንን ምንጋፍን ንረኽበሉ መዓልቲ ክብርና አምላክ ይኹን እግዚአብሔር ሰናይ ሓቢርና ቃል እግዚአብሔር ከነንብቢና ለመዓልቲ እቲ ዝቅጽል ናይ መወዳእታ ክኾን ይኽእል እዩ እቲ ብዛዕባ መራሕቲ ወይ ድማ ሽማግለታት ዘሎ ትምህርቲ ማለት እዩ ስለዚ ኣና ካለ መዓልቲ ሽማግለታትን ባህርያቶምን ዝብል ሒዘ መጽ ዘለኹ ደውልና ክንጽሊ ከነንብቢና ቃል እግዚአብሔር ኣብ ቀዳማይ ኩላና ንፈልጠኒና ቀዳማይ ጢሞቴዎስን ኣብ ቲቶስን የንዘላ አምላክ መስገን በፍላይተን ቃላት አበን ተቀሚጠናልና ደለዋ መጀመሪያ ቀዳማይ ጢሞቴዎስ ዘሎ ምዕራፍ 3 ከንብቤ ካብ ጥቅስ ሓደ ሒዘ እዚ ቃል ዝእሙን እዩ ሓደ እኳ ማዕርግ ኤጲስቆጶስ እንተደለየ ሰናይ ግብሪ ይምና ኣሎ እምበኣርሲ እቲ ኤጲስቆጶስ መንቅብ ዘይብሉ ሰብኣይ ሓንቲ ሰበይቲ ጥንቁቅ ቀጻዕ ነፍሱ ኣገባብ ዝፈልጥ ተቐባል ጋሻ ንምስትምሃር ብቑዕ ክኸውን ይግብኦ ዘይሰክር ዘይዋቃዕ ግናኸ ሉም ዘይበኣስ ፈታው ገንዘብ ዘይኮነ ነታ ቤቱ ከስተናብራ ካብ ዘይክእል ግና ነታ ማሕበር ኣምላኽ ደኣ ከመይ ገይሩ ከኣልያይ ክኾነሉ ስለዚ ቤቱ ጽቡቕ ገይሩ ዘስተናብርን ብኩሉ ምርዛን እዙዛት ውሉድ ዘለዎን ይኹን ተነፊሑ ናብ ፍርዲ ዲያብሎስ ምእንቲ ከይወድቕ ሓድሽ ተኽሊ ኣይኹን ኣብ ጸርፍን መፈንጠራ ዲያብሎስን ምእንቲ ከይወድቕካ ካብቶም ኣብ ወጻእ ዘለው ጽቡቕ ምስክር ክህልዎ ይግባእ ኢሉ ኣምላኽ መስገን ምሳ ድማ መሊስና ደጋጊምና ከይነንብብ ቲቶስ ከነንብብና ኣምላኽ መስገን ቲቶስ ምዕራፍ 1 ካብ ጥቕሲ 5 ሒዘ ኣጽር ኢለያ ከንብበልኩም ኣምላኽ መስገን ካብ ጥቕሲ 5 ቲቶስ ምዕራፍ 1 ከንቲ ኣነ ዝኣዘዝኩኻ ጌርካ ዝተረፈ ምእንቲ ክሰርዕ ኣብ ከተማውን ሽማግለታት ክትሸይም በዚ ምኽንያት እዚየ ኣብ ቅሬጥስ ዝሓደኩኻ እቲ ኤጲስቆጶስ ከዓ መንቅብ ዘይብሉ ሰብኣይ ሓንቲ ሰበይቲ ብርክሰት ወይስ ብዘይ ምእዛዝ ዘይሕመዩ ኣመንቲ ውሉድ ዘለዎ ተቐባል ጋሻ ሰናይ ዝፈቱ ለባም ቅኑዕ ቅዱስ ያኽለኒ ባህሊ መንቅብ ዘይብሉ ከም ናይ ኣምላኽ መጋብ እምበር ፈታው ርእሱ ዘይኮነ ዘይኩሪ ናብ መስተ ዘይድህብ ዘይዋቃዕ ርኩስ ረብሓ ዘይደሊ ሰብ ክኸውን ይግብኦ ንሱ በቲ ጥዑይ ትምህርቲ ምእንቲ ክምዕድ ነቶም ተቃናቐንቱን ምግንሖም ምእንቲ ክከኣሎስ በቲ እሙን ቃል ምህሮ ይጽናዕ ኢሉ ኣምላኽ መስገን ስሙ ጎይታ ይባርኽ ባህ ዘብል ቃል እዩ ኣምላኽ መስገን ኣብ ዓለም ዘይንረኽቦ ስታንዳርድ እዩ ናይ እግዚአብሔር ስታንዳርድ ኣምላኽ መስገን ካብ ጸጉ ተልዓለ ዝከኣል ካብ ሰብ ዘይኮነ ካብ እግዚአብሔር ብዝኾነ ጸጋ ዝከኣል ናይ እግዚአብሔር ህያባቲ ኣምላኽ መስገን ናይ እግዚአብሔር ጸጋ ናይ እግዚአብሔር ስታንዳርድ መዐቀኒ ስሙ ይባርኽ ሃሌሉያ እስከንጽሊና ኣምላኽ መስገን ኩሉ ዘኽእለና ጸጋ እግዚአብሔር ይሞ እዚ ቃል እዚ ደጋጊምና ከነንብቦ ከለና ክንሪኦ ከለና ይገርመኒ ነይሩ ኣብ ዓለም ፈጺምካ ክትረኽቦ ዘይትኽእል መዐቀኒ እዩ እግዚአብሔር ግን ኣምላኽ መስገን ኣብቶም ድኹማት ሰባት ኣብቶም ወላሓንቲ ዓቕሚ ብገዛእ ርእሶም ጽድቂ ክገብሩ ዘይክእሉ ወላሓንቲ ሰናይ ፍረ ከርእዩ ዘይክእሉ እግዚአብሔር ግን ከምዚ ዝበለ ክእለትን ዓቕምን ሂቡ ነዚ ዓይነት እዚ ባህሪ ክለብሱ ተማዓልቲ እቲ ባህሪ ክኾኑ እግዚአብሔር ነዚ ነገር ሰሪዕዎ ባህ ይበለና ሃሌሉያ ከመይ ገይረ ክኽእሎ ካብ ህላውነትካ ወፂ ከመይ ገይረ ክነብር ካብ ህላውነትካ ወፂ ምሳኻ ተደኸምኩ ምሳኻ ተበርታዕኩ ምሳኻ ጥዕሙኒ ምሳኻ ከፊኡኒ ኩሉ
تزيلو يسوع الله كل تزيلو يسوع الله كل تزيلو يسوع الله كل تزيلو يسوع الله نعم نحن حواتي ويتا يسوس نزل نجر ذا أملاك مسجن زعابي ستاندارد جيرو بزيبو حنت نجر كنجبر كم زي نخلي فلتي مو أجاهي بس حواتي نبز خبور نجر سبات كبس حوزي كالو نيك زعابي بحري أملاك أو نجر كنورس زعابي راخي للناس سمي بارخ نخلنا هاللويا كل تزيلو يسوع الله كل تزيلو يسوع داونا لعنا حواتي بحي بلوكم بزقوي تازي يسوع كل مخل زخنا قويتالو كل تزيلو يسوع الله كل تزيلو يسوع الله كل تزيلو يسوع الله مساغات دخمكو مساغات بتاعكو مساغات ليموني مساغات بيوني كل تزيلو يسوع الله كل تزيلو يسوع الله كل تزيلو يسوع الله كل تزيلو يسوع الله سمي بارخ زابيركم نجر جيرناس حواتي كم زبالة معد سلذهبنا كم زبالة قالوا سلذهبنا أب عالم كركب زيكل أو مهورات كرة زيكل أب سلطنات كبتصح زيكل أب تبنياتات كبتصح زيكل نتعانا قليزي بلغن أملاخ مسجن قويتا يسوس كريستوس كومو خوين لنا أملاخ مسجن أب عالم ستاندارد يلن حواتي إكزاب هيرجن كم زبالة كبور نجر أم معكل حزبو قليس هاللويا قويتا نخبرك كان مسجن كلنا باه يبلني سلز عبد صقخا باه يبلني سلز كبر قالكا باه يبلني سلز كبر ستاندارد ناتكا እግዚአብሔር ካብ ዓለም ካብ ህዝብታት ፍሊ ብዝበለ እግዚአብሔር ህዝብኻ ዝኸውን ፍሉይ ጸጋ ስለዝሃብካ ፍሉይ መምርሒ ስለዝሃብካ ፍሉይ ትምህርቲ ስለዝሃብካ የኽብረካ የመስግነካ ኣለኹ ናይዚ ዕድል ዝተማዓልቲ ስለዝገበርካና ተመስገን እግዚአብሔር አምላኽና ነዚ ቀሚት ካደለኻ ቃልካ ድማ እግዚአብሔር ብዝግባእ ክንርድኦ ክንክእል እግዚአብሔር ብመንፈስካ ክትብርሃልና ንጽልለና ኃይል መንፈስካ ይገለጸልና እግዚአብሔር ከም ቃልካ ኮይና ክንነብር ድማ ክድግፈና ንጽልለና ስለ ትገብሮ ድማ ተመስገን ብመድሓኒና ኢየሱስ ክርስቶስም ኩሉ ክብርና ዓኻ ይኹን አሜን ጌታ ይባርክኩም አምላኽ መስገን እዚ ቃል እዚ ክሓስብ ከለኹ ደጋጊመ ከምብዎ ከለኹ ገርመን ነይሩ መሊሰ ተሐጉሰ እግዚአብሔር ሲ ቁም ነገር ቆፂርና ንዓይን ዓኻትኩም ሲ እግዚአብሔር ከምዚ ዝበለ መለኮታዊ ዝኾነ አምላኻዊ ዝኾነ ጋድሊ ዝኾነ ካራክተር ባህሪ ኣብ ማእከል ህዝቡ ክሰርዕ እዚ ዕድለኛታት ኢና ኣሕዋት ስልጡናት ምሁራት ጥበበኛታት ኣይረኸብዎን ነዚ ንሕና ግና ብክርስቶስ ኢየሱስ ኮይንልና አሜን እስከነዚ በዚ ነገር ንጎይታ ክብሪ ሃብዎ ወላ ሓደ ካባኹም ዝበልጥ ነገር የለን አምላኽ መስገን ካባና ፍሊ ብዝበለ ምሁራት ይተኣከቡ ነዚ ስታንዳርድ እዚ ክበፅሑ ይክእሉን እዮም ህዝቢ አምላኽ ግን አምላኽ መስገን አምላኽ بمنفس هيبو أملاك مسجن بهذا نجار نخدم مالالس እግዚአብሔር ነዚ ዕድል ስለዝሃበና ስሙ ይባረክ ብዛዕባዚ ከሐስብ ከለኹ መጀመርያ ንመን ባእዩ ዝምልከት ሽማግለ ምዝኾነ ምስኮነ ሰብዲ ዝምልከቶ ኣይኮነን
ኣይኮነን መጽሓፍ ቅዱስ ሓንቲ ቁርብ መደርደር ድኾነኒ ኣብ ቀዳማይ ካልኣይ ጴጥሮስ ዘሎ ከንብብ እሞ ካብኡ ናብቲ ሓሳበይ ክኸይደ ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 1 ዘሎ ትፈልጥዎ ኢኹም ኩልኹም ጥቕሲ 3 ሒዘ ከንብበ እቲ ብፍልጠት ክብሩን ደግነቱን ዝፀውዓና ኣምላኻዊ ሓይሉ ንህይወትን ንፍርሃት እግዚአብሔርን ዝኸውን ኩሉ ካብ ዝህበና ንህይወትን ንፍርሃት እግዚአብሔርን ዝኸውን ኩሉ ካብ ዝህበና ብኡኻ ተኽብርትን ዓባይን ተስፋ ዝረኸብና ኣብ ዓለም ካብ ፍትወት ስጋ ካብ ዘሎ ጥፍኣት ወፂኹም ተማቐልቲ ተኣምላኻዊ ባህሪ ምእንቲ ክትኮኑ ኣሜን ዶ ካበይ ወፂኹም ኣይተንብቡን ኢኹም ደለኹም ሳያለቲ ካብ ዓለም ወፂኹም ተማቐሊ ተኣምላኻዊ ባህሪ ምእንቲ ክትኮኑ ዕላማ ኣምላኽ እምበር ዘይ ኣምላኽ መስገን ካብ ዓለም ከውፃና ከሎ ከምዚ ቃሉ ክብለና ፅንሐ ተውፀዊዕና ምስ ወፃና እንታይና ምእንቲ ክንከውን እዩ ተማቐልቲ ናቱ ባህሪ ምእንቲ ክንከውን እዩ ኣምላኽ መስገን ኣብ ሓደ ገዛ ክንእከብ ኣይኮነን እንታይ ዳ ተማቐልቲ እቲ ኣምላኻዊ ባህሪ ምእንቲ ክንከውን ተኣረጊት ሰብ ተቐንጢጡ ተሓዲስ ሰብ ስለበስናዮ ካብኡ ድማ በቃሉ ተማቐልቲ ባህሪኡ ምእንቲ ክንከውን ኣምላኽ መስገን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብቲ ሓደ መንነቱ ክገልጽ ከሎ ኣነ እንታይ ይብል ኣነ ለዋሄ ይብል ሓቀይዶ ኣነ ትሑቴ ልበይካ ትሑቲ ኣርዑተይ ፎኪስ ጾረይ ቀሊል ኣነ ሕያዋይ ጓሳኤ ኣነ ንሓቂ ጉንድወይኔ ኣነ እናበለ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባቲ ኣምላኻዊ ዝኾነ ካራክተር ኣብኡ ለቢስዎ ከም ዘሎ ምስኡ ከም ዘሎ ብተደጋጋሚ ገሊጽልናይ ኣምላኽ መስገን ንሕና ክንመላለስካ ኢየሱስ ክርስቶስ ኣርኣያ ሓዲግልና እዩ ኣሳኣሰሩ ምንታይ ክንስዕብ ኣርኣያ ሓዲግልና ምንታና መከራ ፀጊብ እዩ ኣምላኽ መስገን ካብዚ ብምጋስ በኣር እዩ ጴጥሮስ እንታይ ድብለና ደሎ ሐዋርያ ጴጥሮስ ካብ ዓለም ካብ ጥፋት ወፂኹምሲ ተማቐልቲ ኣምላኻዊ ባህሪ ምእንቲ ክትኮኑ ሽዑ ጥቕስ ኣባኸላ ከንብባ ጥራሕ ብትግሃት ዘበለ ተጋደሉ ኣብ እምነትኩም ደግነት ወስኹ ኣብቲ ደግነቱን ፍልጠት ኣብታ ፍልጠትካ ምግታእ ርእስኻ ኣብቲ ምግታእ ርእስኻ ድማ ዓቕሊ ኣብ ዓቕሊ እውን ፍርሃት እግዚአብሔር ኣብ ፍርሃት እግዚአብሔር ድማ ምፍቃር ሓዋት ኣብ ምፍቃር ሓዋትን ፍቕርን ኩሉ ሰብ እዚ ነገር እዚ እንተኣለኩም እናማዕበለውን እንተኸደ ንምፍላጥ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሃካያትን ዘየፍርዩን ክትኮኑ ኣይሓድገኩምን እዩ ክብርና ኣምላኽ እዚ ንመን እዩ ሽማግለታት ንመን እዩ ንዓይ ባበሉ ኣታኣብይኹምን እምበር ፈሪሐኩም ንዓይ ባበሉ ሽማግለ ምስ ኮንካ መድረኽ ምስ ሓስካ ኣይኮነን ንዓይን ንኣኻትኩምን ብዘይገድስ ደረጃኻ ብዘይገድስ መንነትካ ብዘይገድስ ጀንደርካ ብዘይገድስ ዕድሜኻ ኣምላኽ መስገን ተማቐልቲ ኣምላኻዊ ባህሪ ክንከውን እግዚአብሔር ነዚ ዕድል እዚ ሓሪናይ ስሙ ይባረኽ ድሕር ነዚ ነገር እዚ ኣሜን ኢልና ተቐቢልናኻ ብትግሃት ድሕር ነዚ ነገር እዚ ኣሜን ኢልና ተቐቢልና ሰጊምና ድማ ዘይነፍሪን ሃካያትን ክንከውን ኣያድገናኒ ክብርና ኣምላኽ ይኹን እግዚአብሔር ኣየድረቐካኒ እግዚአብሔር እትፈሪ ሰብ ዝገብረካ ጻድቕ ኢልዎ መጽሓፍ ቅዱስ እንታይ ኢልዎ ከም ስየ ይልምልም ከም ጽሕዲ ሊባኖስ ካ እንተኸውን ይዓቢ ኢልዎ ኣምላኽ ትልምልምን ተዓብን ጎይታ ይባረኽ ስለዚ እንታይ ክብል ደለ መጀመርያ እግዚአብሔር ክጽውዓና ከሎሲ እቲ ናቱ ዝኾነ ኣምላኻዊ ባህሪው ተማቐልቲ ኮይና ፓርቴከርስ ኮይና ንዑ ከነንጸባረቕ ንዑ ሬፕሬዘንት ጌርና ብዛ ምድር እዚኣ ምስክር ኮይና ደው ክንብል እዩ በዚ ባህ ይበለኩም ክብርና ኣምላኽና ይኹን እዚ ካብ ኮነ እምበኣር ኣብ ካልእ ጥቕስታቱን ብብዝሒ ከምኡ ስለ ዘሎ ሩድእ ድወሰዶ ግን መሰረታዊ ነገር እዚኣ ንሓዝ ማለት እዩ ካብኡ ናበይና ንኸይድ ናብታ ኤጲስቆጶስ ኢልዎ ዘሎ ማለት እዩ ሕጂ ኤጲስቆጶስ ክንብል ኮለና ቆቢዕ ዝገበረ መቸም በቲ ባህልና ዓቢናዮ ኢንፋክት ከምኡ ተሓስቡ ኣይብልን ግን ጀነራል እየ ዝዛረብ ደለኹ ከምዚ ፈፂሙ ዘይትንከፍ እዩ ዝመስለና ኣይኮነን ኤጲስቆጶስ ካበይ ዝወፅእ ካባይን ካባኻትኩምን ካብዛ ማእኸል ደለና ኢና ኤጲስቆጶስ ክኸውን ዝደሊ ይብል ኣሎ ኣበይ ዝነበረ ኖርማል ምሳኻ ምእመን ዝነበረ ኖርማል ካብዚያ ማእኸል ደለና ካብ ሓደ ስትሬንጅ ሃገር ኣይኖምፅኦን ኢና እዚ ኤጲስቆጶስ ክኸውን ዝደሊ ደሎ እዚ ሽማግለ ክኸውን ዝደሊ ደሎ ሰብ ካብ ርሑቕ ኣይኖምፅኦን ኢና ካብ ማእከልና እዩ ዝወፅእ ተማዓለ ኣምላኻዊ ባህሪ ንዝኾነ ሰብ ከማይን ከማኻትኩምን ማለት ስለዚ
تناي مجمريا مبغسيين بارتاي دبلنا دلو تمغالي املاخاوي بحري نخخون ابيسكوبوس خون زدلي سب صبو يمنه الله إلى جمرة سناي جبري يمنه الله بزي أبدس كتب لنا يقبأنا سلامتاي مسيلكم أب عالم مرحت ما جمال أب زخانة ستاندرد سلزخانة مرحت اللو تمرحت اللو ناب عالم مريحنتكم تصوغلو بتمرتو بدرجو بتمكرو بعلميو بقالكم تصوغ ما يبون أب كاركترون قال حدا نجارات معك أنا خجور له خليهم سبات كابو يمرحو مهر تخوينو بتمرتو تمسيت أم نعي خطلوا سبورتين تخوينو وي فلات تخوينو وي قلن تخوينو نعي خطلوا وي بويس اللو عبيت إجزاء كعبيت عملك كلمات خلنا بعالم تات أسألنا كنا كنبر كريستوس كأجلجلتو أبزام درزيا سلازة قمته مرحت سلازة قمته بزح جزاء عبيت إجزاء كلمات خلنا قال عبنا زخلنا سبات كنرينا جدني قال كمرحنا زخلو سبات كله ناي جدني قويتا يسوس كريستوس نزاب جزاء دوم زت ريان أي مجمرة تمرتنا عليه بجزاء دوم زت ريان ناتو زخونة محبر نتامر عتزيا نسهتن من كبزي بالله غيرو من سقما كومو خوينا خد كتصل سلازدلا نزنا جرز وكيلهم ابتا محبر حلفت خوينهم نز حساب استقبلهم حضر تقبلهم كما اكلنا مالت كما اكلنا نزنا جرز مرحب بلهم نان خدو قويتا صريع واي خنياتو محبرو بزي سرعات كتكيس سلازي دلا نسهت خوينا خد كيس سلازلا كل غاب بسرعات خجبر سلازلو سلازي كابتي أبانا أما كلنا زلوا خات أجاك زي أبير تقبلهم ويدما بز بحرزي نزي أملاخ بحرز زلوا سوا حمش تطرح يكون شدش تطرح يكون إسراء نكون نغلنا ميت نكون نغلنا كلنا نكون نغلينا إيدين بن ككمتي أدمينا ككمتي أكايدانا ككمتي رأسنا زهمنا لوني مالتي كما كلنا زي قويتا يسوس كريستوس نزا أتار وينقفا زي بالله محبرو نزه تخوينا خد كتل انتا يسارع الله مالتي أجلجلت ويش ماجلتات ويا مرحت جيرو سريع الله الزوم أجلجلت مرحت لما نزوم دخم زوال حواتنا قال دايركشنز دليو قال تمرتي مرداء زعبي مرداء دليو قال حتى تاتنكم الله سلام دليو قال عكايدها خميب أولس حجي لنا نابزي سوري أولس أبزي لنا كميتو أبزي لنا قويتا يسوس كريستوس بأكل أبزي لنا نتسعفهم جن براكتيكال كنبرو زخيل سب كريون تخينهم قلت إجزاء انتي سريعو شماغلتات ويدما كنميت وصيهم كمرحنا زخولو كرينا زخولو امنت كوننا زخولو قلت يسوس كريستوس سريع مالتي لازم جدا مؤمن نزي نجر زي ما خل محبر كتمت تزي كيلو كشجري مالتي قال يا حدش نفسها كشجرة تتم تسب كدلياي مالتي ذا سواي مصحف قدوس نزي نجر سريع نزي سواي دماينا نمهار زلنا مالتي أما تحب قدس ترينا بأولس نتيميتوس نتيتوس كزارون كله نمان الصعوبة خمزلو كفلت كله نعقلي لهم حكي ده كم يلوم ده نفقري سعف كايلو نتمرتي سعف كايلو ننبرتي سعف كايلو ريهم بأولس نتيميتوس عبنت خونه نيرو ماله لك نعاي سعبني نتمرتي سعبه ننبرتي سعف كايلو كم دمان نتيتوس كهم مليسو نتيتوس كزارون كله تيتوس عم مصحف تيتوس كزارب كله انتي لون تيتوس بعلو كزارب كله معرف كلته تقص شوعات ريوا كابتم تقانا تحنت كو بزعبانا زبل خفو نجر سين من تحافرسي بنصح تمرتي بملزان من كب زي بلو تعي زربا نسناي جبر زبل رأس ارعيا جبر انتي جبر ارعيا جبر تيميتوس كومو نتان سنت كحدا كعين عكا نعخا يرعيوخا بكايدا خاتا تنكقيلو أبتمرت خاتا تنكقيلو تلزم ساعات زيوم نتيميتوس ريوانيرم نتيتوس ريوانيرم تيتوس نباولوس ريانيرو تيميتوس نباولوس ريانيرو احنا خلنا منينا خنريو جناوينا دلنا حكايدو سلازي مصحف قدس سايد بلنا الله هيابات كو خمزلو تفلنا كእለት كم تزحالف استمهرنايو زوم شماغليتات مرت زلهم زتتصوعوا እግዚአብሔር زحاون ጸጋ እኳ ተሆነ ቀንድ ክራይቴሪያ ብዝቀሚጥ ወደሎ ግን መሐቀን ግን ባህሪያቶም 90% ኩሎም ዘለዎም ባህሪያት ምክንያቱ ጸጋ እግዚአብሔር ይዝህብ ባህሪያት ግን ተኾስኪሱ ዝዓቢ ካብ አምላኽ እኳ እንተኾነ ትምንጩ ግን አኸ ዝዓቢ ስለዚህ ዞም ሰዓት እዚኦም
እግዚአብሔር አርአያ ክኾኑን ህዝቡ እንታይ ደልይዎ ማለት እዩ ካብ ማእከልኩም ክወፁ ከለውስ እዚ ባህሪ እዚ ዝሓዙ ክኾኑ ኣለዎም ኢሉ ኣሎ እጂ ካብ ካልእ ኣይኮኑን ክመፁ ካብ ማእከልና እዮም ኦልሬዲ ዝፀንሖም እዩ ሽማግለ ምስ ኮኑ ይኮኑን ከማዕብልዎ ዝፀንሖም እዮም ናብ ሽማግለ ዝመፁ ኢሉ ስለዚ ሓሙሽተ ጥራሕ ድዮም ብዙሓት ክትህልው ትኽእሉ ኢኹም ብዙሓት ክንህሉ ንኽእል ኢና ግና መጽሓፍ ቅዱስ ይብል ኣሎ መበገሲ እምበር ኣብ ባህርያት ወሳኒ እዩ ገለገለ ብዙሕ ግዜ ኣብ ቤት እግዚአብሔር ጌጋ ኣመራርሓ ወይ ድማ ዝኾነ ሽግራት ዝፍጠር ዝብሎ ዝበዝሕ ግዜ ኣብቲ መሪሕነት ይበሃል ዝብለኩም ዘለኹ ብዙሕ ግዜ ድማ መጽሓፍ ቅዱስ ክዛረበና ከሎ መራሕቲ ኣጋገዩ እናበለ መጽሓፍ ቅዱስ ብዙሕ ይገልጾ እዩ ግን ሮንግ ዝኾነ ሽማግለ ካብዚ ባህርያት እዚ ኣዝዩ ዝወፀ እንተኮይኑ ትራስ ክትገብሮ ስለ ትሽገር እታ ማሕበረታ ትኾን ትስቅያ ስለዚ እንታይ ይብልና ደሎ እዚ ባህርያት እዚ ኣዝዩ ወሳኒ ኢልና ስለዚ ኣብነት ከዓ ክኾንና ንደሊና ክብርና ኣምላኽ ይኹን ካብኡ ብምባስ እምበር ትንክፍ ከብለኒ ነተን ባህርያት ነዊሓ ክዛረበኒ ኣብተን ቀንዲ ጥራሕ ክዛረብ ክፍትን ብጢሞቴዎስ ሒዘ ክኸይድ ቲቶስ ተመሳሳሊ ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ሽማግለ እዚ ፖዚሽን ወይ ኦፊስ ኣይኮነን ዕዮ ከዓይ ዝመጽ ዘሎ ምምናዩ ምድላዩ ኣዝዩ ጽቡቕ ፈትዩ ምክንያቱ ነቲ መጓሰ ብለና ኣብ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 5 ብፍታው ምርሕዎ ብፍታው ኣገልግሎ እምበር ብግዲ ይኮነን ስለ ዝብል ብፍታው መጽ ከገልግል ይኽብል ከሎ እዚ ዓቢ ፕሪቪሌጅ ንዓና ንዑኻ ዓቢ ዕድል እዩ ኣብ ቤት እግዚአብሔር ኣገልጋሊ ኮይንካ እሞ ሪፕሬዘንት ጌርካ ነታ ማሕበር ኣብ ቅድሚ እግዚአብሔር ክትረአ ቀሊል ኣይኮነን ኣሕዋተይ ስለዚ ዓቢ ፕሪቪሌጅ ደሞዝ የብሉን ሕራይ ደሞዝ የብሉን ግናኸ ዓቢ ዕድል እዩ ፕሪቪሌጅ ማለት ዕድል እዩ ምክንያቱ እዚ ዕድል እዚ ማንም ኣይረኽቦን እዩ ንምሳሌ ብዛ ዓዲ ማኪና ምዝዋር ስንታይ መሰልና ድዩ ዕድል ፕሪቪሌጅ ፈልጣ ዲና ማኪና ምዝዋር ኣብዛ ዓዲ ዘይተጋጌ ፕሪቪሌጅ መሰልካ ኣይኮነን ምንጥል ተቢሎማ ክትኮሰም ኣይትኽእልና ፕሪቪሌጅ ምክንያቱ ፕሮቴክት ክገብሮ ስለ ዘለዎም ኣብዛ ዓዲ ማኪና ዋላ ከኣላ ምዝዋርካ ፕሪቪሌጅ ዕድለም ሂቦ ምኻንበር መሰለይ ድሌተይ ክገብር ትብሎ ነገር ኣይኮነን ኣብ ቤት እግዚአብሔር ምግልጋልና ከዓ ፕሪቪሌጅ ዕድል እዩ ኣምላኽ መስገን ስለዚ ምምናዩ ብጣዕሚ ኣዝዩ ደስ ዘብል እዩ ዝሕጉስ ድማ እዩ ኣምላኽ መስገን ካብኡ እንታይ ኢልዎ ኣሎ እምበርሲ ኤጲስቆጶስ መንቅብ ዘይብሉ ሰብኣይ ኤጲስቆጶስ ማለት ኣብ ቲቶስ እውን ገሊፅዎ ኣሎ ምናልባሽ ኣብዚ ክዛረቦ ከሎ ኣብ ክልተ ቃላት እዩ ኣብዚ ኤጲስቆጶስ ሽማግለ ክንብል ከለና ወይ ድማ ሓላዊ የስምዒ ማለት እዩ ሓላዊ የስምዒ ሓላዊ እንታይ ማለት ዋርድያ ኣብ ኣፍ ደገ ይኮነን ሓላዊ ኦቨርሲር ዝገብር ማለት እዩ ንነገራት ጽቡቕ ገይሩ ዝከታተል ጽቡቕ ገይሩ ዘመሓድር ንኩሉ ነገር ከመኣዝን ዝኽእል ማለት እዩ ኤጲስቆጶስ بعدنا أنت عملوا باباس يبهالي مالتي سلزي جو باباس هيكون كن دبلكم دلهم حلاوي يسمع ماله ويجمع شماغله يسمع الله مسكن سلزي حدا عينتي لازم تنامي جمري أنت يلو منكب زي بلو قبل كله أبزي أتنك كنبل سلزلان أبجيلين مبره تهابكو صبوي منكب زي بلو مالت فتسيمو أنت معلت حتى زي رخلو بماغنيفاير ندا ساينا غيركا انت لا تجيجا مالت هيكون إذا سبزي بستاندرد مالتي بمعكني منكب زي بلو قبل كله فتسيمو زي السحت زي جاجي أيكون أنت سمع زلا أنت تجاجي كملس زخل عندك أنا دما جنرالي نتي بحر أملاخسي كوكلو زخل كم محبر كنري خلنا ديسكريس خونه دخصصو كفو جبر زي بلو مالتي خصصو زخل زر زيجبت نفسو كم زجير كان نبلو زي بلو جنا represent خجبر زخل نت بحر أملاخسي لبيسوسي يس زحونا إلنا كنا عقبلو النخل مالتي قال أيكونن ويدما نخصلو كريتسايز نجبرلو نجار زي بلو خون الله مالت سباي حنت سبيتي إذا فلوتي نحن سبيتي إذا مرعو نحن سبيت خايز نبر نحن سبيت خايز ركب أجي نمنتاي أبزو بزح أكاتعك خون خلي جن نحن أقولنا بدفون سباي حنت سبيتي قال يوم تاع الله مسيلكم حنت سبيت مرعو جن قال سبيت خاب معاد خا
ሕጋዊ መርሓ ዘይብሎም ዝጥምቱ መሊኦም ኣለዉ ዘመንና ማለት እዩ ቤት እግዚኣብሔር ምናልባሽ ዞም ሰባት እዚኦም ፅዋዓት እዮም ፀጋ ኣለዎም ቅብኣት ኣለዎም ክንብል ንኽእል ንኸውን ቶታሊ ግን መጽሓፍ ቅዱሳዊ ስለ ዝኾነ ቶታሊ ሮንግ እዩ ንእግዚኣብሔር ከምቲ ስታንዳርድ ወይ ድማ ከምቲ ቃሉ ክኸይድ ተዘይክኢሉ እዚ ቶታሊ ነዚ ኣገልግሎት ዝፈፂሙ ብቑዕ ኣይኮነ ብስሩ ኣብ ኣመንቲ እውን ክርአ ዘይብሉ ነገር እዩ ኣብ ዝኾነ ሓድሽ ኣማን ዋላ ይኹን ክርአ ዘይብሉ እዩ ስለዚ ኣብ ገሊኡ እንታይ ብልዎ man of one wife and one woman man ኢሎም ገልጾ እንታይ ማለት እዩ ሓንቲ ሰበይቲ ተመርዒው እንደገና ናብ ካልእ ፈፂሙ ግልጽ ዘይብል እዩ ስለዚ ከምኡ ክኸውን ኣለዎ እዚ ናይ ኩልና ስታንዳርድ ሕጂ ሕዙኒ ንኩልኩም የዛረብ ዘለኹ ምናልባሽ ግን ናብ ሽማግሌ ክመጽእ ተኮይኑ ግን ነዚ ነገር እዚ ኣዝዩ ዘማዛዘነ ሰብ ክኸውን ከም ዘሎ ከነስተውዕል ኣለና ፈፂሙ ካብዚ ነገር እዚ ክወፅእ የብሉ ካልእ ጥንቁቕ ኢልዎ ኣሎ ወላ ሓንቲ ነዚ ብዙሕ ንገልጸሉ ክስታይ የለን ንጢሞቴዎስ እንታይ ኢልዎ ንስኻ ግና ብኩሉ ተጠንቀቕ ኢልዎ ጥንቁቕ ክብል ከሎ ኣብ ዶክትሪን ክኸውን ይኽእል ኣብ ትምህርትታት ክኸውን ይኽእል ኣብ ውሳኔታት ክኸውን ይኽእል ተሃዊኹ ዘይውስን ጥንቁቕ ዘገናዝብ ማለት ኣብ ትምህርትታቱ ጥንቁቕ ዘስተውዕል ማለት ስለዚ ጥንቁቕ ክብል ከሎ ንሓደ ነገር ከይትንክፋ ዝፈርሕ ሓዊ ከይትንክፍ ዝፈርሕ ደይኮነሲ ኣጋናዚቡ ዝውስን ይዘስምዕ ስለምንታይ ገሊኡ ስትንክፈልኩም ደልኩ ፅባሕ ንጎ ክትጥምቱ ከለኹም ሲ ራይት ዝኾነ ሰብ ንክትጥምቱ ንምባል ኢለ ካልእ ቀፃዕ ነፍሱ ፍሉጥ እዩ ፈታዊ ርእሱ ዘይኮነ ወይ ድማ ኣብ ቲቶስ ገሊፅዎ ኣሎ ቅዱስ እውን ክንብሎ ንኽእልና ኣገባብ ዝፈልጥ ኢልዎ ኣሎ ስግር ክብሎ እዚ ኢታት ወይ ድማ ቅኑዕ ኢልዎ ኣሎ ኣብ ቲቶስ ከዓ ተቐባል ጋሻ ኢልዎ ኣሎ ነዚ ከዓ ተቐባል ጋሻ ክብል ከሎ ምሳይ እንዳኸትኩም እንዳረኣኹም መንተኸትኩም ብጣዕሚ ፅቡቅ ነይሩ ተቐባል ጋሻ ክብል ከሎ ኣብ ቤቱ እንጀራ ገይሩ ከም በዓል ሓትና ኣምፅኡ ደብልዕ ደስቲ ክኸውን ይኽእል ግን ከምኡ ይኮነትን ዳይረክት ተስምዕ ዘላ ተቐባል ጋሻ ብጣዕሚ ክንጥንቀቐላ ኣለና ምክንያቱ ዝሓውና ሓንቲ መዓልቲ እኳ ገዙና ገዙ ፀዊዕና ዘይፈልጥ ከይትብሉ እሞ እጂ ናብኣ ከይንኸይድ ገዛ ምፅዋዕ እኳ ፅቡቕ ተኾነ ግን ኣሸበሸብ ሴሌብሪቲ ምሸት ስለ ዝገበረልና ዘብልዓና ዘሰየና ጉቦ ከይትኸውን ከም ኣይኮነትን ትብል ዘላ ኣብ ናይ ግሪክ ቃል እንታይ ትብል ዘላ እንታይ ትብል ፊሎክሶኖስ እያ ትብል ፊሎክሶኖስ ሕጂ ፊልያ ንፈልጦ ኢና ሓቀይ ፊልያ ማለት ላቭ ይዘስምዕ ላቭ ሶኖስ ማለት ከዓ ስትሬንጅ ወይ ድማ ጋሻ ማለት እዩ ንጋሻ ፍቕሪ ዘርኢ ማለት እዩ ንሓዲስ ሰብ ንዝመፀ ብትክክል ፍቕሪ ዝገብር ኦፕን ኮይኑ ግዜ ዝህቦ ዕድል ዝህቦ ማለት እዩ ጋሻ ተቐባሊ ክብል ከሎ እንታይ ማለት እዩ ኦፕንሊ ኮይኑሲ ላቭ ዘርእዮ ማለት እዩ ስለዚ ሓደ ሰብ ናብ ቤት እግዚኣብሔር ክመፅእ ከሎስ መጀመርያ መቸም ክርኢ ዝደሊ ሽማግለ ማለት ነቶም መራሕቲ ዩዥዋሊ ካልእ ሰላም ተልካ ድሕቲ ሽማግለ ሓንሳ ፅቡቅ ገይሩ ጭብጥ ኣቢልዎ ባገይሩ ከምዛ ማግኔት ድስሓብ ሓደ ግዜ ተዓቢኻ ዳ ከይትብሉን እምበር ሓደ ሓውና ሙሴ ስም ዝበሃል ኣሎ ኩሉ ሻዕ ደይርሰዕ ከመይ ዘለነ ኣምላኽ ሰቢብ ዝግዜ ዘሎ ዕጅብቲ ቸርች ኮለና ኣነ ቅድሚኡ ቤት ኣምላኽ ሕፅር ዝበለ ነይር ሽማግለ ይኮንኩን ነይረ ግን ኣበይ ቸርች እድ ኸይዱ ኢሉ ሓድሽ ኣማኒ ኣብቲ ዩኒቨርስቲ ምስ ተቐበለ ይመላለስ ነይሩ ንኩለን ፍትነን ነይሩ ማለት በይን ይመዐቀኒ ፍትን ነይሩ ስቶፕ ሾፕ ድበሃል ኣሎ ማለት እዩ ከይድካ ትፍትና ዕዳጋ ተዋፅእ ዲያ ተዋፅእን ያ ነይራ ማለት እዩ ሓደ ግዜ ግን ኣብ ቸርች ምስ ረኸብክዎ በቃ ሃግ ገይረዮ ፅቡቅ ገይረ ስዒመዮ ከመይ ለኻ ገለይለዮ በቃ ብሕጂ እዛ ቸርች የኸፍ ድብል ኢሉ ናይታ ቸርች ሕጂ ቀንዲ መራሒ ኮይኑ ለ ሕጂ ኣነ ዝክራነ ግን ከማ ኢልኒ እዚኣሲ ኣይርስዓነ ኢልኒ እሞ እዚኣ ፅብቕቲ እያ ማለት እዩ ጠቅም እያ ኩልና ክንገብራ ዘለና ፅብቕቲ እያ ጥቕሚ ርኤላ ማለት እዩ ኣምላኽ መገሊኦም ካብ ብትምህርቲ ብምርዳእ ኮፍ ኢሎም ብምሕታት ብዙሕ ነገር ብምግባር ነቲ ሰብ ኣትራክት ገብርዎ ማለት ሕጂ ንርእስኻ ይኮንካ እንተሪኡ ሓቀይ ዶ ኣብ ቤት እግዚኣብሔር ግን ዓሪፉ ንኽነብር ንክርስቶስ ብስጋ እኮ ኣይርኦን እዩ ዘሎ ንክርስቶስ ኣባና እዩ ዝርኦ ኣባኸም እዩ ዝርኦ ኣባ እዩ ዝርኦ ማለት እዩ ስለዚ በታ እግዚኣብሔር ዝሃበና ዓቕሚ እግዚኣብሔር ዝሃበና ፀጋ እንታይ ክንከውን ኣለና ንሓዲስ ሰብ ፅቡቅ ጌርና እንቕበሎ ክንከውን ኣለና ሽማግለ ምስ ኮንካ ኣይኮነን ሽማግለ ክኸውን ዝደሊ መጀመርያ ከምዚ ይኹን እዩ ዝብለና ዶ ሕካ ሕራይ ዶ ሰሚዕኹም ዶ እድሐ ሰሚዕኻ ዶ ዕራ ሽማግለ ይኮንኩን ኣይምልከተኒ ኣይትበሉ ሕራይ ኩልና ያ ትምልከት ግን እዚ ምክንያቱ ኣምላኻዊ ባህሪ ተማዓልቲ ኣምላኻዊ ባህሪ ክንከውን ከዓ ጎይታ ከኣልቲ ጌርና እዩ
كان نمستمهار بقع زخون زي فلي كتب تخليها مس عقم استتحازة سلازخونات زي أنا مستمهار بقع زخون زحلفون دان نتنكفانير مدرك وصيو ويدما ناي تيولوجي سكولاش كوينو زتناتن أقداسو كاتونا كوم ترحجن أيقونن بتخكل نمسحب قدس بتخكل ترديو personal بزخونه one to one تخونه discipleship زخونه ويدما تمرت دحنات تمرت عبيد كل تمرتات بتخكل كسمر زخل ناب كريستوس نقعبل نتسب صبو غيرو مسحب قدس ناغلصه كستمهر زخل مبر ناي مدرخ سب أيقونن لذي نمثال أبتيتوس كومو جليسوا الله أبتيتوس دحرينا يسا انتاي لو الله مسيلكم أبتيتوس انتاي لو الله نعا نسولو تقصيته بتتعي تمرت من انت خمعد رغم عدي معادي نتوم تقانغنتون مغنحهم انت كالوس بروتكت خاغبر مالتي بتؤمن قال مهرو يصنع بتؤمن قال مهرو زصنع زمعد زعلي اي مالتي املاح مسكن ام مدرخ وصيو بتعامي تنتنا زلو زمهر طرح ايكونكم كو قداس تخونه زي سكر ابتيميتو زي سكر يلولو ابتيتوس انت يلوا دلو بغيرات حجزنا انت يلوا دلو نامستن تاي زي يقبر زيد هب صبات يا زيافتيا وانت لا تموت قرط تبلنا كينبل نامستن تاي زي يقبر اسك زيد هبلو اوا زيد هب فتيمو كم ناتو زيريو فتيمو اب اومروسي كم حدا سرع ناي مغب نبلعو واين دينا خنولو قال زي سرع فتيمو معناتي فتيمو زي يدب منم تقمي يبلنا بهيوتو منم امباكت يبلون املاح مسكن سلاز بقى انا حزا زي وقع نعم مسدهب تقوينو وقع مالتي وقع مالتي حجي قست زغاست انا مالتي هيكون ግን ቫይለንት ዝኾነ ማለት ሓደገኛ ዝጉ ሆይሉ ንድረልካ የሰንብደካ ማለት ስለዚህ ናይ ጥራሕ ደይኮነ መልሓስውን ተዋቃዕ ታዝኸፈት ተዋቃዕ መልሓስ ስለዝኾነት ብመልሓስ ገይሩ ዝዋቃዕ እንተ ኮይኑ ፈጺሙ ናብዚ ነገር እዚ ክመጽእ የብሉን እንትንቀቕልለና ይዝብለሎ ግና ኸልኡም ኢልዎ ባት ጀንትል ሰናይ ዝፈቱ ማለት ልኡም ንነገራት ብህድኣት ዝዓሊ ዘይበኣስ እዚኣ ዘይበኣስ ክብል ከለካ ዘይከራኸረካ ክርክር ዝፈቱሎ ገሉ كركر بيت سمعخو دحرب لك خوينو خنطنقول لنا بيت سمعخو انا خسمع لن دمصك سمع له زوم سوات زيوم تاي مسيلكم بزح صبو غير خستخبر مجمركم زوم سوات زيوم انتاي لو بغيل صحفات غليصوم interpersonal and intrapersonal argument interpersonal and intrapersonal نا كليتي صقم زلومي حدا مسب صقم علوم ግን እንደገና ምስ ገዛሩሶም صقم አለው ምስ ገዛሩሶም ተኻራኽርቲዮም ዳዊት እንታይ ነፍሰይ ንምንታይ ትጉሂ ንምንታይ ትውኽነለኽ ገና ንምድሓን ገጹ ገና ከመስግነ ተስፋኺ ኣምላኽ ግበሪ ኣይትካራኸር ኢልዋ እዚኦም ግን ኢንትራፐርሰናል እዮም ዝበሃሉ እንታይ ንገሩ ምስ ርእሶም ኣይተዓረቑን ምስ ርእሶም ክርክር ኣለዎም ምስ ሰባትካ ኢንተርፐርሰናል ከዓ ክርክር ከዓ ይገብሩ ስለዚኦም ሰባት እዚኦም ዝዓረፉ ስለዝኾኑ ኣብዚ ነገር እዚ ኣብ መሪሕነት ተመፅኦም ኣይክዕርፉኻን እዮም ማለት እዩ ኣይክዕርፉኻን እዮም ስለዚ እዞም ሰባት እዚኦም ከዓ ዘይበኣሱ ዘይከራኸሩ ክኾኑ ኣለና ክትዓለዶ ኣብ መሪሕነት ክትዓለዶ ዘከራኽረካ ነጥብታት ኣለዶ ግን ብልኡም ዘረባ ክኸውን ኣለዎ argument بزخونه كبيت كتع كون يبلون كم عين السبات خينهم تتنقلوا يدبلوا فتاو جنزب زي كونه زي فلوت إمالتي أبتيتوس كا رخص ربحة زي دليل والله يا أخلنا بحالي ويكا خون الله فتاو جنزب زي كونه ويا أخلنا بحالي خون الله ويكا رخص ربحة زي قبل خون الله متشم نسبتن ثلاث عزين زي شجرون فلتانين حكي هذا تكسيا تحدها باوري تحدها ما جنزبي مالس لذي إذا ثلاث زين أبدك سوات عزين زي شجر زيركا كلن أبزي عند التقلال على وي تمنيتي وي جنزبي وي كا بوتاي بوزيشن إذن نسب زي شجروا لذي كابزين زرعة إلو مالتي فتاو جنزب زي كنا مس رخص ربح زي دلو ويد ما يأخلني بحالي رؤسو زجت مالتي أملاخ مسكن تخيل بيتو زستنابر نفلتين عالتي مس سبيتي يكون مس دق يكون مس كله بيتو بجبو زستنابر زي أيتف أناني
تنفعنا فرد خيودكا حدش تخلى أيخون حجير يقوم إذا تسجازن كلنا كوا إذا بحر زكوا أملاخ وبحر كلوبسون كلنا تقونه جن حدش نفس تقينه نزل نجرب بملعت كلوبس أكلني مخنياتو بيتروس انت إلنا إذا انت علىكم النام عبلون انت خدنا بفتات قويتنا يسوع كريستوس حكايات زي فرين كنت كونه عادكم نيل لنا حكاية سلزم سازيوم من الباش حج حد تخلقينه مو زبله هيوت حليوم كاريزما زخونه هيوت سلازلهم نابز بوزيشن دحر كانوا مصون فتينا ازيوم تايلوم مسيلكم كنت سيطان بتعبيس زودقه لك حمايم كودكم ادغنيا وادقه ادغنيا ስለዚህ አይንፈቱንም ይዝበሉ ናቶም አይኮን حناينا ክንጥንቀቀሎም ዘለና ሓንሳ ብሰል ማቹርድ ኩን ብዙሕ ነገር ክትሪኦ ዘለካ ግዜ ውሰድ ትብሎ ማለት እዚ ጽቡቕ እምበር ኩፋ አይኮነን ስለዚህ ከምዚ ዓይነት ሰባት ክኾኑ ኣለዎ ማለት ወይ ድማ ሓድሽ ተኽሊ ክኸውን የብሉን ካልታ ናይ መጨረሻ ኣዚ ኣገዳሲ ናብ ጸርፍን መፈንጠራን ዲያብሎስን ምን ትኸይወደካ ካብቶም ወጻ ዘለው ጽቡቕ ምስክር ክህልዎ ይግባይ زي بتعمي أقداسي تعمالت مخنيات سلم أنت أنا بعالم وصل بزبالة أو مسكر زلوا نبلدلنا من الواش عالم ديكتات كتجبرنا إن تسوانينا مخنيات عالم السقوم كن قبلكم تقولنا ناتكم مراحي كمزن خونا لو يكون تنتبلنا ذا العالم كم تجبر عين في كدلانينا جن زيرنا كل كونكشننا مس عالم سلو زلوا مخنياتو نفسات كم تقولنا كاوينا خلنا نحن كلنا كاوينا متينا الذي توم زو كلنا زخونه نجار represent خجبرنا خلوا بفلاي دما توم زو كلنا يجوالي شماغل كون وي دما مرحت كون سلازخولو اب عالم صبق مسكر زلوهم كون لو مالتي اكايدوم افسرهم اناوابروم لايف ستايلهم بمولو استمسكر لهم كون يغبا لك نحنا خاتم نعم نختلهم زلنا حواتكا وي دما كم مرحت تقبلناهم زلناها كمتناتهم ايميتيت نغبرناتهم نجار كنقدح ناي قدني مالتي دحر سناي نجار كوينو مالتي لذي أب عالم تاي أتليس سي بيت عملاق انتاي تمثل سي من الباش كوكلنا خلو وي حدا كوميونيتي تاكيب خزارب كله وي او خوفك بالكل سي قال كنت صبار قال منقع حتى بزعب بيتك زي ابير كزارب كله سي من مخانو كفلت كله كم قال دحر اشقر زبله خوينو زي من دي مرحت هم يوم كلنا على سلازي كنت نقول لنا كساع زنجرزي زي تفوس هيلو نزي انتقل كبلن كله كان بلن كلنا ابشد الشيء وخلو ما قيلون مالتي حدا تي كعصون كله نزيين بمولن تقداميت انتاي كمرح دليت زلوو صبوق تمنيتي له صبوق دليتي سلاز ابيت እግዚአብሔር كممرح كن حدم صبوق ايكونن مالتي ويدما شماغلن مخان املاخ زهابك عقم انتلو مهدام صبوق ايكونن سكبلني افرحكم من اكو كلنا عايكو يقوم دولا ايش انا صبق ايكونن تايدا ابتي بيت እግዚአብሔር ከተገልግል ምድላይ እግዚአብሔር ዝሃበን ጸጋ ነታ በገዛ አዶም ኢየሱስ ክርስቶስ ዘጥራያ ቤቱ አጣር ወይን ቅብ ዘይብላ ገይሩ ዝተኸላ ቤቱ ኮሚላን ክትቅጽል ርእሰይ ክህብየ ምባል ዋ ከመይ ዝበለ ፕሪቪሌጅ ማለት ካለ ንጽህና ኣብቲ ተን ካራክተር ብዙሕ ገሊጽዎን ዘሎ ማለት ኣብ ባህሪ ኣብቲ ውሽጣዊ ባህሩ ክህልዎ ዘሎ ወይ ገሊጽዎን ንምጥቕላል ኢለ ካለ ንምስትምሃር ብቑዕ ክኸውን ኣለዎ ሳልሰይቲ ንምጥቕላል ካለ ምስ ስድራ ቤቱ ዘለዎ ምትሓዝ ምስ ሰበይቱ ምስ ደቁ ዘለዎ ኣብ ሓዳሩ ዘለዎ ኣካይዳ ካለ ሓድሽ ተኽሊ ክኸውን ከም ዘይብሉ ብሱል ክኸውን ከም ዘለዎ ታና መጨረሻ ኣብ ዓለም ዘለዎ ምስክር እዩ ማለት እዩ ስለዚ ዝኻብ ኮነ ንምንታይና ዘርዚና ጽባሕ ንጎ ኩልና ጽቡቕ ጌርና ኣብ ሓደ ላይን ክንህሉ ማለት እዩ እሞ ዝዳ ንምንታይ ኣለ ሓደ ጆን ዘንዲ ዝበሃል ኣገልጋልስ ካብ ሮንግ ዝኾነ ኢልደር ምምራጽሲ ኢልደር ዘይብልካ ሓይሽ ኢሉ ዋዕዋዕዋ ኣታታይ ክብል ደልዩ ትብል ኢኻ ማለት ድሕር መራሒ ዘይብልካ ቁርብ ዝርግርግ እንዲያ ክትብለካ ግን እሳት ሓይሽ ኢሉ ካብ ጌጋ ዝኾነ መጺኡ ድከትካ ደስትየካ ማለት እዩ ስለዚ ኣብ ምርጫና እዚና ክንጥንቀቕ እግዚኣብሔር ስታንዳርድ ንምንታይ ኣቐሚጡ ደሎ እዚ መራሒ ንብሎ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ንህዝቢ ወኪሉ ነታ ማሕበርካ ከምቲ እግዚኣብሔር ዝደልያ ንኽመርሕ ይመጽእ ስለ ዘሎ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ዘይምህላው ጽቡቕ ኣይኮነን ሓልዩ ሮንግ እንተኮይኑ ከዓ ዝኸፍአ ኣሸጋሪ እዩ ስለዚ ክንጥንቀቐሉ ኢና ዝግባአና እሞ ዝዳ
حق دو خوينو حق بحق دو خوينا بقى كللاي تحازاي تتنكف عينه دو غيرنا نو مصحف قدس انديكم سريعو زلو اذن قدسنا ناي እግዚአብሔር ክጽዋዓና ከሎት ናይ መጀመርያ ምጽዋዓና ንዑ ንክንመስል ንዑ ንክንመስል ዛቤቱ ድማ ንዑ ዝመስል ባህሪታት እዩ ዘንጸባርቀልና ደል ዝነገረና ደል ኮሙ ኮይና ክንማላለስ ናይ ቤቱ መልክዕ ባህሪ ትህያባት ሞ ንዘለየ ከም ዘለየ ገይሩ ይዝብ ናይ ቤቱ ስልማት ባህሪ ነተናንስ ክገልጸን ከሎ ኣብ ቤተ እንታይ ዲልዎ በትዑንቂ በትስልማት ግን በትስሩሕ ጨጉሪ ኣይኮነን ይልዎ بتحط منفس السي ملكع أغنيلوا لأن بيت እግዚአብሔር ملكع صباغه اتي املاخاو زخونه بحري كجز خلو ويد مخنقس كل بيت እግዚአብሔር اب حزب املاخ مرح تخرق خلو بيت እግዚአብሔር ملكع ترى نعالم دما مسكر تخون كبرنا املاخنا خون ስለዚህ حدا ነገር ክንሕዞ ለና እቶም ሽማግሌ ክኾኑልና ንጽበዮም ዘለና ከማና ህዝብዮም ከማና ወላ ሓደ عرينا تصقى أملاخ زدليهم كمانا منم دخام زلهم سباتهم جناخي نزنا جرزي أبهيوتهم كنت أبارق رؤسهم زهاو سباتهم إنبر كابانا زفلين ولا حنت نجريلن سرعتهم سانا أباجيهم الرأي قواسا خنبلهم كل ناس سبيشال نحنا بجي الصوم كا يسوع كرسوس واجا قواسا الصوم كا تحاجا قاس قواسا كي مثلنا أب كن مقويتا بجي ግን ጎይታ ክጽውዖን ከለኻ መራሕቲ ገይሩ የቆሞም ኣምላኽ መስገን ነትና ትዕዮ ሪፕሬዘንት ገይሮም ክኸዱ ገሊጹሎ ማለት ነው ስለዚ ኤግዛምፕል ኮይኖም ወይ ድማ ኣብነታዋን ኮይኖም ክቕጽሉ ይግቦም ስለዚ ከምእመን እንታይ ኢና ረብሓና ስራይ ዝኾነ ሰብ ምምራጽና እናወዳኸ ረብሓና እንታይ ሓደ እቲ ትኽክል ኣምላኻዊ ባህሪ ሒዙ ዘሎ بتزامادي ادبلكم دلو حج انت ادبل فتصيمو كابزيات حتى نطار تبحال جيجا يبلون ايكون كنت تسمع زلا كم اكزامبل كن كنا نازغ نز بحرز مسرعناس نتسب كامسرعناسي يس እዚ ሰብዚ ናብዚ ገጹ ዝግስግስ ዘሎይ ናፍጽምና ገጹ ዝኸይ ዘሎይ እግዚአብሔር በዝን እዚ ሰናይ ዝዝን ሪኢናሉ ኢና ኢልና ክንገልጾ ንኽእል ሰቢ ማለት እዩ ስለዚ ውሑዳት ኣይኮኑን ብዙሓት ኣለኹም ኢለ ዝኣምን ማለት እዩ ሓደ تمرحنت دحر بز عينت بحر زي أملاخ زخونة بحري تطرنف ويد ما بز نجار تسلمن تغينو تمؤمن أمونكم مؤمن تمرحنت تراست يمعبل أنا تمؤمن يغسن أيش أنا نقول تراست الله خنياتو زي أبير زحوم تسقى ويد ما بحري أمري والله تراست يهلو عارفو يملالس أمونكو سألون أمونكو داويتن كريه خلقو داويد بزنبارلو جيزة إسرائيل كمي عارفة مسلوك سأل بزنبارلو جيزة إسرائيل كمي تجانانيها تجار من نيرا إخزابير كوي نخلتي مريسوم تياب نكسنت إخزابير هو نخلتيهم إخزابير أبهاري باولس أبهاري منيو سأل فتاو رؤسو مخانم إسرائيل فتسي مخاخن الصح زي دلي إنبش مخنياتات كبزح إسرائيل يعقوه طق نسبة يتوكلني خيلو إن بعل نبي ساميل جن أزو كل تسجع لهم سب جن حتى زقوب أزسي أتاك زابير محرب بابجه قبول كوي يلو كسع معاسي خان سبز بزعل سبز تلمنا نيلو إجزابير كبعات تسجع كهب تخونه عبهري نتابيتو نتنسو علامة حيزو زلخ توكل تزكيلك تتوجنك إزمرت قال ولا حنت مرات يقولون زابير قوي سلازخونه عايز نحكاني مخنيات نهزبو تجاجي يد أمبر بقن عنا يتمرحلنا أخلو يلو أنا نعقيه فتاو روسي زع روسي زحسب حالجن أو يعلقو داويت يلو أملاخ بس داويت مسمى إسرائيل عارفي إسرائيل بزعبك زابير ريو زي فلت حلفاتات ريو زي فلت عواتات ريو زي فلت منفساوي نجارات ريو الله مسكن سلازي رايت سب ممسو نهزب እግዚአብሔር عرفتي حواتي كلايك رايت سب ممسو نتاب عالم زلخا قدوس مسكر تكون تابيت املاخ نفساتنا بيت እግዚአብሔር نخمصا مخنيات خو اجي صوت راح يكون بين زوكلنا نحنا
كم أبكال هايمانات دولو سخا مؤمن هذا أنت يدبها علم كم يكونن برجت زبهار زي لو كمالو كلنا خن لبسو زلنا أملاخ بهاري مثال قدس مخان قنع مخان يا أخلنا بهالي مخان سي كلنا يتمل كتنا جنزم سازين كلنا خلوا جن هذا بيت جزابير حزب أملاخ عارف ينبر تراست غيرو ينبر كلايكا ناب عالم زلنا نوانجيل كا حبي ربحا يخون مالتي أملاخ مسكن تلازم متجرش عن تايلون بار بطرس حمش تخلته نوداخي نت مغواسيلو تقص سلسته ولا خط قلت تخنبب نت مسحاتكم زلو مغواس أملاخ غواسيو بفتاو كان فقاد أملاخ مبر بقد أيهون زي حجت عنتو يزولكم فتاو فقادنيا بمخان بتاع غواس مبر بخنت ربحا أيكون ربحا زي دليلو حكيدو بخنت ربحا أيهون نزيهم مش ما قل لي حد زارو من زلو تي مغواسي أرعيان نخنكم بر أبتن محبرات كم قويتا تايتخونو نت مغواس خان تايكونو أرعيا تمغواسي كلح قبل كلسي باه قبلو قال لنا غير كم مهار كابتحاو مالتي أملاخ مسكن أرعيا خنوهم لنا له أوران ثلاثة شوعات تخان تايلنا نتوم قال أملاخ زنوغرهم مرحتهم ذكروهم مودعتان نبرتهم إنا تقامتكم عجي تحرب التخكل أملاخ رديكم ردينا رايز خوانا شماغل لن تمتيو انت خنقبر لنا نتسناي نقرو كنستعبر لنا مالتي أرعايا مودعتان نبرتهم إنا تقامتكم لنا انت يدب لنا بإنجليش the outcome of their way of life اتوتسيت عنا بابرهم اتعوشت مس أملاخ زلوهم هيوتسي عبدق خنصبارا كلسي نعو كدحيو نعو صدو كم يجيرو خا أو خمس بيت حقا أو تمهار ولنا الله أبت أمنتهم كم يجيرو من بأمنة ملالس مخانم كرأي تمهار كوام مغنيات باولوس تايلون تيموثاوس نأمنتي نفقري نعقلي نتعقستي ننبرتي صعبكا الله مسكن تلازي زوم سازي أمكا مسمرت أنا يوم أملاخ ردينا نبت أقولت مسمتو نرأيهم كأم كأن مهارو زلنا خا نمهار سلازي باولوس انتايلو كورنثوس معرف 4:6 قدامي كورنثوس سلازي صعبت يكونوا إلى معدكم علىكم بإنجليش تاعتونس I beg you إلى منكم علىكم حدي أبزيا معدكم علىكم ياتبل أب إنجليش قريماتني I beg you إلى منكم علىكم صعبت يكونوا تايدب لكم دلو أنا سي رأيوني أنا نكرسوس يزمسلو زلخو كالي عيت رأيو exactly تا كرسوس خراز نبرة مجدي يخرال لخمو بجاهم وا كم خلك دفرت كم يدس لك كم هبنا جزائر بجاه با رأينمو أنا نكرسوس نعس عن بليز أنا عايت مالسي نقولتار تيلكا wrong مرحي ولا أنا كمان تيلكم أتحنسا ما يكبت أتصنع تعيش مالتي ترديهم منه سلز كم زعينة جزائر كبرنا هذا خنت اللي أملاخ مسكن دجنا خا رايت سخونة سبات كا كن مرت أملاخ مسكن نوادا دراي كنا ندلنا ولا حنتي مود دراي كنا ولا حنت ربح كوي يقولون كن مجزء أبيهرهم تاي مالتنا جنزب ربح يقولون بر أب كن مجزء أبيه ربح له بركز تلزي بجها إلو زلمناك أبيك ترخبه أبيك ركب يفك حق أنا مزراب أبز محبر عدلنا ثاتينا من الباش دا عد نبي عد أيكبرني دا أبارك نمبر تزلك ورق إصدار قاش أرك دا دا جبرنا ينبر جن رئيسي لك مش ما قل وكيلكم كن زارو ذو كن زحات أبنا زخوننا نحوات علونا ما قلن خونن زي كونن ده سايبلن تدسك لك كازسي الكاسي تقدح كم أو يفزحلنا اللهم مسكن هذهم بزحات برقات علىهم زي ذهبكم تسقعيمو بزنا جرزي نحد حنا نبارتا اللهم مسكن نحد حنا تراستنا معبل اللهم مسكن تراست زيرنا كو اسم بينهم قدسات هولي كونوا نحنا ها خنا تقعلهم كي كونن كلنا حبيرنا نابت እግዚአብሔር علمنا دلخ نقعس كوي the same spirit اللهم مسكن the same ጸጋይ በዚህ ባህር ዝኻ ኩልና ተላበስት ኮይና ወረስት ክንከውን ይጎይታ ዘለና اللهم مسكن ስለዚህ صعبت يكونوا إلي من الله أمجرشا
نزا حساب زي كتقولوا لخلقوا من الباش إذا بحر زي أبيت جزء أبير وحيدنا عن طلو أمو ديك أسنا عن تخينا تحنت هنجبران خل بتسأل حواتي زي أبير نبي حق زخونو نذا بيت أملاك زخونو أقلقلتي كبرنا لا حد ديك أسنا خينا 100% قاسينا خلنا ولا ينخلينا كل شيء عمل جماعة بيت أملاك ملأت كهلو سلزة خيل مالي نعم ملأت قطنا نخيس سلزة لنا كل شيء عقن كنت سلل لنا بيتك زي أبيرسي بسناي نجر تسهلي ما خنري أحواتي زي أبير كم زدو يرئينا حد جزي كتريو خلها نايك أدم هاي نايك أدم تايلو حادث ماني أبزدي هون نجركمنا همما مسرع ماني هون دفار إذا همما زي نايك أدم همما حشو دفار ولا نتهمما دفاري لو مالس حجي الزمن أنا خريج أقول لكم عليتيو تبتع أدميسي قال لهم كهواي تعبي بزرعهم الزمن ديو التقال ديو قرب عشقاري حكي زاسواي مسح قدس حجي عين رسعي التزرك ستايلو عزيز كان مساكيدو التصدق كان تاي اسكحزون عزيز اسكحزوا تصدق هو نوسخ الله ده تموتره تزي وسخنا الله كتركبنا عبز زقوتك مليو زقوتك كان دحرت مليو نحن قلنا نفسنا بحيل نقدم يتقسقس زي أبيهر كأكرر عناي زي أبيهر دم خمسين زبول مرحتي نبيتك زي أبيهر زعرفو خا كهبنا ومن صادقي أبيدي أملاخ مسكن كبرنا أملاخنا يكون ودي الله كنصلينا هللويا كاملاخ مسكن باملاخ دس يبلنا حواتي قويت هاي بارخ زابير أمنيو من الباش نزي قويتا زقلت او ترعلنا زلو بحريات زبس احنا ينتزي مثلنا زابير حج أمنيو تما قالت تبهاري خن كون كقالت زقبرنا حزبينا زابير دقفنا خنبلنا أملاخ مسكن كلنا أنا والنزي تتصاوع أخي يقولوا نزي بحر زي كلا بس تتصاوع أخي نكريستوس كمسلو تتصاوع أخو السبي زابير دما نبز قصهم زسحبنا نبز قصهم زرئينا مرحت خبرنا كانت تصلينا حواتي هاللويا أو تسرع أو تادرقال يلم يميلو ملسي تسطعل بكبر تقلطعل أو تسرعل تعدنال يلم يميلو ملسي تسطعل بكبر تقلطعل أو تسرعل تعدرقال يلم يميلو ملسي تسطعل بكبر تقلطعل بيت እግዚአብሔር بخبرك تقلط امين ناك እግዚአብሔር بيت بخبرك تقلط كم نصحتي مرعات كوينا نتي مرعاويات قبابل بيت كتكون እግዚአብሔር كم زيهم زبولو نسمو زقلصو ገንዘብ ዝረብሑ ዘይኮኑ ንስሙ ዘርእዩ አገልገልቲ ከተንሳአልና እሙን ጻደቀኒዮ أو تسرعل
ታደርጋለህ የለም የሚሉ መልሲ ትሰጣለህ በክብር ትገለጣለህ በዘመንያ ያለው በዘመንያ ያለው በዘመንያ ያለው በዘመንያ ያለው በዘመንያ ያለው በዘመንያ ያለው ቤት እግዚአብሔር ብድኽም ትኾይና ይትኽጽልኒ ዓዋተይ እንተ መሰለና እግዚአብሔር ከም ሓያል ጅግና ምሳይ እስከ ደው ኢልና ክንጽልይና አምላኽ መስገን እግዚአብሔር ብርሃንኪ መጺልኪ ክብሪ እግዚአብሔር ተገሊጽልኪ ሞተን ስብሪ ከም ዝበላ እግዚአብሔር አባኻትኩም ክርስቶስ አባኻትኩም ብርቱዕ እምበር ድኹም ኣይኮነን ከም ዝብል ቃሉ ንምስክሩ ዘንጸባርቑ ንስሙ ዝገልጹ አገልገልቲ ለውና ሃሌሉያ እግዚአብሔር ክገልጾም አዎ ትሰራለህ ታደርጋለህ የለም የሚሉ መልሲ ትሰጣለህ በክብር ትገለጣለህ አዎ ትሰራለህ ታደርጋለህ የለም የሚሉ መልሲ ትሰጣለህ በክብር ትገለጣለህ ለእግዚአብሔር መንፈስ እሙን ይሕዋተይ እግዚአብሔር እሙን እዩ ታደርጋለህ የለም የሚሉ መልሲ ትሰጣለህ በክብር ትገለጣለህ እግዚአብሔር አቦይ አቦና እግዚአብሔር ሕዋተይ አቦና እግዚአብሔር ሃሌሉያ ትሰራለህ ታደርጋለህ የለም የሚሉ መልሲ ትሰጣለህ በክብር ትገለጣለህ አዎ ትሰራለህ ታደርጋለህ የለም የሚሉ መልሲ ትሰጣለህ በክብር ትገለጣለህ አዎ ትሰራለህ ታደርጋለህ የለም የሚሉ መልሲ ትሰጣለህ በክብር ትገለጣለህ በዘመንያ ያለው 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 አዎ ትሰራለህ ታደርጋለህ የለም የሚሉ መልስ ትሰጣለህ በክብር ትገለጣለህ አዎ ትሰራለህ ታደርጋለህ የለም የሚሉ መልስ ትሰጣለህ በክብር ትገለጣለህ ቤት እግዚአብሔር ከምቲ ሓሳብ ዘባጭውላ ኮይና ይተርፍ ኣሕዋተይ እግዚአብሔር እሙን እዩ እግዚአብሔር በዚ ነገር ዝገና ተስፋ ኣሎ ኢሉ እዩ ሓይሉ ክገልጽ ክብሩ ክገልጽ
مدحان خون من نقاف خون نفساتك وحزا وانجيل كبسر حيل እግዚአብሔር كقلت እግዚአብሔር هياويو يلا نزبلو على እግዚአብሔር هاليلويا بزمن يالله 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 أو تسير ታደርጋለህ የለም የሚሉ መልስ ትሰጣለህ በክብር ትገለጣለህ አዎ ትሰራለህ የለም የሚሉ መልስ ትሰጣለህ በክብር ትገለጣለህ አዎ ትሰራለህ ታደርጋለህ የለም የሚሉ መልስ ትሰጣለህ በክብር ትገለጣለህ አዎ ትሰራለህ ታደርጋለህ የለም የሚሉ መልስ ትሰጣለህ በክብር ትገለጣለህ እግዚአብሔር ሙሉ ሕይወት አምላክና ሙሉ እግዚአብሔር አቦናዩ እግዚአብሔር ዕላሙ ንኽፍጽም ዝኽልክሎ ሓይሊ የለን ነቲ ፈቓዱ ክገብር ከመን ይኽልክሎ እግዚአብሔር ሙሉ ሕይወት ሃሌሉያ የለን ዝብሉ ኣሎ እግዚአብሔር ህያዊ እግዚአብሔር አምላክና ሕይወት ቤቱ ህያዊ ሃሌሉያ ዝሰርሕ ኣምላኽ እዩ ዝገብር ኣምላኽ እዩ ዝልውጥ ኣምላኽ እዩ ዘበርታ ኣምላኽ እዩ ሃሌሉያ ኣዎ ትሰራለህ ታደርጋለህ የለም የሚሉ መልስ ትሰጣለህ በክብር ትገለጣለህ እግዚአብሔር አምላኽና ዓብይ ኣሕዋት ካብ መጀመርታ መዘምራን ከምኦም ዘሚሮምልና ብዙሕ ሰጊርና ብዙሕ ሓሊፍና እግዚአብሔር ትብርትዕ ጎይታ ግን ምሳና እዩ ኣሕዋት
بينو እግዚአብሔር ካ ናይ ዝማሕበር እዚ መራሒ እዩ ዛ ብስሙ ዝተዓደገት ማሕበር በይኑ ንሱ ባዕሉ ዋጋ ከፊልላ በይኑ ኸ ይውንና በይኑ ኸ ናተያ ይብል ማንም ካብ ማእከልና እዚኣ ናተያ እዚኣ ናተይ ስራሓ እዚኣ ኸ ናተያ ዝብላ ይብላ ሃሌሉያ لما عنك እግዚአብሔር ለሰብል ቃል ምሂሩና እስኪ እንጸልይና حرامي كخجمرن كله إذا نفليات سبعة تراي زي كونس إتي صعب قويتا كم يخون زلوا يقول الناس كخنس اللي ناس لجزائر سنة سليوتنا صلوت صبغ إحواتي صلوت يلوت أكايمو سلر رأسهم تسألي سلر رأسنا نتسألي እግዚአብሔር ፍሉይ መንፈስ ክህበና ባህሪና ወላ ኳዛ ዓብን ተኾነ ግን አምላክ ክልውጠና እስኪ ዝተለወጠ ባህሪ ዝሰዓብ ጥዑም ዝጨኑ ባህሪ እግዚአብሔር ክህበና እስኪ ክንጸልይና ንነፍስ ወከፍናኹሙ كايداي كله زلون عبراي نخبر خامتان كخون اللي بمنفس كام ورسني تقوز أسر لبي دليتي ودليتي أملاخي قبر يسوس اسكي فعادك قبرين والله حواتي نتسأل اسكي هاليلويا اسكي خوب نتسألي بملوء فقاد أملاخ كنملئ أكايدانا زبلو خلو زي السعب زي تأمت زبها كخون እግዚአብሔር አምላክ ይልምነካለሁ በኢየሱስ ክርስቶስ ናይ ነፍሱ ከፍና እግዚአብሔር አምላክ በኢየሱስ ክርስቶስ አሕዋቴ እዚ ቃል ማዕዳ ዝናዓና ይመጽልና ካብ መንፈስ ቅዱስ እዩ ስለ ውሕዳት ሰባት ጥራይ ኮና ንሓስብ ስለ ርእስና እስክንጸልይ ودعت هذا ما خمزين لا خنصلينا بزعبات زمت زلو سومنات نحسب ناسكي እግዚአብሔር ካብ ሕጂ ድማ ዝቕጽል 3 ዓመት ነዛ ማሕበር እዚኣ ጥበብ ኣምላኽ ዘለዎም መንፈስ ቅዱስ ዘለዎም ሞኻ በዚ ባህር እዚ ዝተመስከረሎም እግዚአብሔር ነዛ ማሕበር እዚኣ ክህባ ክንጸልይና ኣሕዋቲ أملاخ تصللنا بيسوع كريستوس قدوس أملاخنا نعخ حلفنا نهبالنا لو ما عندي كن مهارن كلناسي كم زعينة سبات انت خوي نمسي تا محبر تقسني بلنا نيرو برقص زقسنت محبر بزح عيوغنا تعيز حق زكاة environment موسكي كلاتنا داونا خنا العلينا حواتي أبكر مجزابير كأخو منا خنصلينا بس بزعبا سبا يكونن بزعبا محبري وأملاخ بتنسخات دليل وقت قبر نتصلي لنا حواتي كابل بي ناكل عالم زي كونه كم الناس كنتصلي بتنحنا نحاسبه زي كونس أملاخ دليل يقول نحنا نحاسبه نحاسب سناي تصبغي ولا حدا تسقم يقولون كن نأملاخ فقاد يعبه
بحق اسكم إلنا نسألح كم لبنا وكزيابير فقد كايخون وكزيابير فقد كايخون وكزيابير እግዚአብሔር አምላክና በኢየሱስ ክርስቶስ እንጸልይለና በመንፈስ ቅዱስ እግዚአብሔር አምላክ ዝተሓት ናይ አምላክ ጥበብ ዘለዎ እግዚአብሔር አምላክ ቅዱስ ዘላለማዊ አምላክ በጎይታናን በመናሃናን በኢየሱስ ስም ነመስግነካ ኣለና ንስኻ አምላክ ኢኻ ንሕና ድማ አባጊዕ መጓስኻ ኢና እሞ ክብር ንህበካ ኣለና ካብ ጥንት ካብ ዘለዓለም አምላክ ኢኻ ንዘለዓለሙን አምላክ ኢኻ ስለዚ ድማ ነኽብረካ ኣለና እግዚአብሔር አምላክና ወአምላክ ነዛ በገዛእ ደምካ ዘጥረኻያ ማሕበርካ ፍጽምትን ንጽህትን ክትከውን ብርሃን ድማ ንዓለም ክትከውን ኣብዚ ምድሪ እዚ አቕሚምካ ኢኻ እሞ እግዚአብሔር አምላኽ ስለዚ ግሩም ስራሕካ የመስግነካ ኣለኹ ንጽልኻ ኣለና በሰዓት እዚ እዛ ማሕበር እዚኣ ኩለን ኣብ ገጽ ምድሪ ዘለዋ ማሕበራትካ ብሕልፍኻ እግዚአብሔር ዛ ዘለና ያ ማሕበር ንጽልለና ብርሃን ኣብ ዓለም ክትከውን እግዚአብሔር አምላኽ ይጽልለኹ ከምዚ በቃልካ ዝበልካና ብመንፈስ ዝተመላእና ክንከውን ነፍስ ወከፍና ቅኑዕን ፍጹምን ህይወትካ እግዚአብሔር አምላኽ ቅድም ኣባኻ ድሓራብቶም ዝጥሙቱና እግዚአብሔር አምላኽ ያፍቶም ዝዕዘቡና ኸነርኢ ክትድግፈና ንጽልለና መንፈስ ቅዱስ ንነፍስ ወከፍና ክትሕግዘና ጽልለኹ አሜን ጎይታ ሓግዘና ድሌተይሲ ወድሌተይ አምላኸይ ፈቃድካ ክገብር ኢየሱሰይ ወአምላኽ ፈቃድካ ክንገብር እንደልሎና ፈቃድካ ክገብር እንደልሎና እግዚአብሔር አምላኸይ ፈቃድካ ክገብር ኢየሱሰይ ድሌተይሲ ወድሌተይ አምላኸይ ፈቃድካ ክገብር ኢየሱሰይ ወአምላኽ እዛ ማሕበር እዚኣ ፈቃድካ ኣብ ምግባር እግዚአብሔር አምላኽ ክትውዕል ጽልለኹ ነፍስ ወከፍና እግዚአብሔር አምላኽ በቲ ሰናይ ግብሪ ዝተሰለምና ክንከውን ቃል አምላኽ ኣባና ዝሓደረ ብቃል አምላኽ ድማ ህይወትና ዝጸበቐ ክኸውን ጽልለኹ ወአምላኽ ንዓኻ እንመስል ንምስሊ ወድኻ እንመስል ኣብዚ ምድሪ እዚ ድማ ፍጹማትን ቅዱሳንን ክንኮነልካ ወእግዚአብሔር አምላኽ ብመንፈስካ ክትረዳእና ደጊምና ንጽልለና አምላኽ ንውሳነና ሁሉ በዚ ነገር እዚ ከተቕንዖ ይጽልለኹ ንቦታትና ክንሓስብ ብዛዕባታ ዝወፁላ ምድሪ ሓሲቦም እንተዝኾኑ ተባሂሉ ተጻሒፍሎም ክምለሱ ግዜ ነይርዎም ከም ዝተባህለ ወአምላኽ ብዛዕባ ድሕሪት ከይንሓስብ ንድሕሪት እግዚአብሔር ከይንጥምት
تايدا نتاب قدمي تحنصي صلنا زلونا الى على صواع املاخ بكريستوس يسوس نابو غصنا خنمطاطر بمنفس قدوس نفسو كفنا ختردانا صللخو املاخ نزي حزب زي بزي ነገር ዝክትባርخو ይጽልልخو ቅዱስ እግዚአብሔር አምላክ ደጊመ ጽልልخو بمنفس قدوس نزي حزب ዝخوم ختبارخو ጽልልخو واملاخ زربانا حسابنا حقنانا تكبارنا اقداونا من مللاسنا كله እግዚአብሔር አምላኬ كم قالካ ይኹነና ام مخر رسيان وእግዚአብሔር كين وعل ام منبر ملاقستي واملاخي كين قمت بحق هذا اخن فسها وእግዚአብሔር ردانا منفس قدوس لنفس وكفنا بحق اخن فسها ردانا እግዚአብሔር አምላኬ دقيمك هيوتنا خلا عيو يتصللخ جدما نصلي ጎይታ نتوم نزا محبر زي እግዚአብሔር كمرحو زحرخ يا مسبات املاخي بز ነገር زي እግዚአብሔር املاخ كوسخلو مليسوم እግዚአብሔር املاخ بز ነገር زي እግዚአብሔር ارአያ ዝኸውን ህይወት كلهم يصللخ نتي قدوس اكايدهم نتي انبابرهم كنطمت منتخ እግዚአብሔር املاخي كمز عينت ህይወት كتبزحلهم دقيم يصللخ بس قال زي እግዚአብሔር سلاز بارخ كانا تمسكن سلا قال كاي مسكنك الله سلتي እግዚአብሔር املاخي دحر اوان زشلمنا قال እግዚአብሔር املاخي بو غيرك هيوتنا كتقنع سلاز فتخا يمسكنك كاب جيغا منقدنا سلاز ملس كانا تمسكن እግዚአብሔር املاخي سلا حوي ميكي مسكنك الله صقا ختفسسلو بيتون حدارون عيون اغلغلوتون نابرون እግዚአብሔር املاخي بعصفن بدربن كتبارخو يصللخو كمز سومخو እግዚአብሔር املاخ بعصفن بدربن كتبزحلو يصللخو ቅዱስ እግዚአብሔር املاخي تريف زمن ህይወትና خبرلو ጎይታና መንሐናን በኢየሱስ ስም አሜን። ጎይታ ይባርክኩም።